السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح ما ماہلگا بلوچ چہ دل جولانکی انت شمارا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوئے بندات چہ وشی انچ بیتا و دعا کناں اللہ پاک ہمیشہ شمئے سوئے بنداتاں چو وش وش بکا۔ آمین ثم آمین۔ گڑی چاروکاں، انچو کہ امروچ مئے یک تائیدے کہ یک صلاحے کہ ما اگر وتی ٹینشن انا، وتی اڑ و جنجال انا، وتی دماغ اسٹریس بزاں کہ وتی ملور ملوری انا سائیڈ ایر بکنی، پرچا کہ ما انسان گیشاں چہ گیش ہما چیزانا غور و فکر کنی، ہما چیز جو مارا ٹینشن دیاں، جو مارا پریشان کناں۔ اور پریشانی یک انچی چیزے کہ آستے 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 مئے دماغ طاقت ءَ را، مئے دماغ، مئے قوت ءَ را، قوت برداشت بگو، قوت، مطلب مئے شعور ءَ را یک دیمک پیما، دیمک چی یک جو دار وروکی جو کسانی کیڑے ایر دیمک گوشاں، تو ہمے مئے دماغی جو طاقتی جو آئی شعور ہے، آئی دیمک پیما وران کا۔ اور رزلٹ ہمے درکے کہ آستے آستے مئے توکا برداشت ختم بیان بی۔ اور آخری ہما یک انچیں انسانی بی کہ انچ انچ کی ابرا مارا را بلائیں بلائیں ٹینشن مئے دماغ توکا کایاں۔ اچانک انچ کی کسانوکی بھی مسئلہ مئے دیما یک کوہ جیسی ڈولی مزنی مسئلہ ہی مارا شان بی۔ تو اشی ءِ سجیں مقصد ہمشی کہ ما وتی دماغ ءَ را کنٹرول کت نہ کنیں۔ کنٹرول ءِ یک باز بلائیں طریقہ، بازیں طریقہ استاں۔ ویسے تو مرچی باندا انسان باقاعدہ زر دئیگی روگئیں، وتی دماغ ءَ را، وتی روح ءَ را کنٹرول، وتی دماغ ءَ را، وتی سوچ آنا، وتی اسٹریس آنا، وتی ٹینشن آنا کنٹرول کنگا۔ بلے اگر ما بچاری اللہ پاک ءَ مارا انسان بنائینتا، مارا شعور دارتگی، شعور اور مئے جو تھرمامیٹر، مطلب مئے جو کنٹرول کنگی چیزیں، آ مئے وتی دستے۔ الحمدللہ۔ مارا را معلومی چی غلط ہے، چی صحیح ہے۔ بعض اوقات انچی مئے کش و گورا انچی مردم الما مارا گندگ کہتے کہ آئینی ما کسانی ابری بکاں، آئی نا مزنی جوڑ کناں۔ یا تو مزنی مسئلہ و جیڑہ جوڑ کناں، یا تو مزنی ٹینشنی جوڑ کناں۔ چاہے آ مردم مئے ماسی بیت کاں، مات بھی بیت کاں، مئے گوار بھی بیت کاں، مئے لوگا کجام ہم مردم بھی۔ اشی مطلب آ مردم دماغ انچو آئی حساس کتا کہ آئی دماغ کسانی گپی آئی را مزنی پیش دارگی اور آئی دلا آ گپ انچو مزنی کہ آئی واسطہ آئی را زیادہ سے زیادہ پریشان بیگ لوٹی۔ اور اے یک انچی چیزے کہ زندگی موت اللہ دستی، بلے اے یک انچی چیزے کہ عمر جب گوزان کن، یاد بدارے، مئے عمر جب مزن بیان بی، مئے عادات پختہ بیان با، مئے فطرت پختہ بیان بی۔ اے فطرت ءَ را ما بیدے کہ وتی کماشی واسطہ اگر کہ اللہ پاک ءَ زندگی دا، تو آ ایج واسطہ ما انچو جوڑ بکنی کہ مئے آ ایج باسکونی اور وتی واسطہ، پرچا کہ یک کماشی یک انچی ایجی کہ ظاہری ابری انسان نہ چاہتے ہوئے بھی مردمانی محتاج بی۔ لوگا نشتا یا لوگ دائرہ توکا چی ڈنا نہ رو، زیادہ وتی وہد وتی لوگا گوازینی۔ تو کماشی واسطہ ما وتی فطرت ءَ را جوڑ بکنی۔ چون؟ کماشی یک انچی فطرت انت، چو ما دیتگا مئے کماش جب وتی جوانی ءَ، وتی ورنائی ءَ، یا وتی مڈل ایج ءَ باز غصہ والا باں، گڑا یک جو کماشی ایج کہتی، آ بے فضول غصہ کنگا لگا، بے فضول دعویٰ کنگا لگا، ہر چبرے فوکس کنگا لگا، اور ہما وہدا کہ بیمار باں، اے شما غور کتا کہ بیماری مردمے جو دماغی آ پدا ریوائنڈ بی، انچو سائنس ہمیں گوشی ریوائنڈ بی، اور ما ہمیں گوشی کہ آ بیماری مردم جو استی، آئی پردہ اللہ پاک اٹینی کہ آ ہرچ انویزیبل، مطلب ہر چیزی جو گندگ نیتی، آ آئی دیما کہتی۔ بلے اگر ما سائنس ردا بچاری کو آئی دماغ پشتا روگا لگی، آئی را خیال پشت کائگا لگا، جو واقعات آئی ما گوستگاں، جو مردم آئی جو استی دماغ توکا استی، آئی چمانی دیما کہتی، انچو کہ ریفلیکشنی، اگر ما بچاری کہ یک کیمرہ ریفلیکشنی، چو ٹی وی ہے، جو پروجیکٹری، سمجھو کہ ایک پروجیکٹری مئے دماغ اور مئے چمانی دیما آ فطرت ہے۔ لیکن ہمے فطرت جو مارا ورنائی ءَ گونی، اے کماشی ءَ چون مئے دگرانی واسطہ بوجھ بی کہ اے فطرت کماشی ءَ ما دگرانی سرا ہم ظاہری بر مارا غصہ کئیگا لگی اور مئے جو عادات آ پختہ بیگا لگا، مئے ٹینشن زیرگی عادت پختہ بیگا لگی، مئے غصہ کنگی عادت پختہ بیگا لگی، یا اگر مئے وترا خوش باش ایر بکنی اور ہر چیزے نظر انداز بکنی، اڑ و جنجالاں نظر انداز بکنی اور زندگی ءَ را صرف اور صرف سکون ءِ چکا بگوازینی۔ یاد بدارے، مئے کماشی باز سکون ءِ چکا روتی، پرچا کہ ما وتی دماغ ءَ را کنٹرول کنگ سکتا۔ اور آ ایج ءِ توکا آ مردم کہ وتی دماغ ءَ را کنٹرول کن، آ ایج ءِ توکا آئی دماغ زیادہ آئی ءَ ٹینشن نہ دا، پرچا کہ آلریڈی کنٹرول توکا بی، پرچا کہ آئی عادات پختہ باں۔ تو بیدے کہ وتی ورنائی ءَ ٹرین بکنے تاکہ شمے کماشی ءَ نہ شمارا تکلیف بہ بی، نہ دگرانا تکلیف بہ بی۔ اے یک انچی ضروری چیزے جو اب مرچی باندا ما غور و فکر نہ کنی، بلے بیدے کہ مارا غور و فکر کنگ لوٹی کہ ما کسی واسطہ بوجھ جوڑ مہ بی۔ اگاں کہ اللہ پاک مارا زندگی دا، انشاءاللہ اللہ پاک زندگی دے، اوکے۔ تو خیر، ما باز وتی صحت ءِ خیال ءَ ایر کنی بی۔ مرچی باندا ما و تو نہ کنی بالکل بھی، منی خیال ءَ مئے پاکستان ءَ کسے بھی زیادہ وتی صحت ءِ خیال ءَ ایر نہ کن۔ باز کم مردم کہ وتی صحت ءِ خیال ءَ ایر کناں اور آ مردم زیادہ تر اڑو جن بیماریانی آماچ باں۔ بلے سجناں چی مئے صحت ءِ جو مزنیں چیزے، ظاہر ہے برے آ چی اے؟ مئے اسکن اے، مئے اسکن اے، مئے ناخون آ، مئے مید آ۔ اور خاص کر مئے نظری، مئے چماں، اے انچی چیزاں کہ اے ایشانا ظاہری ہم گوشاں اور ایشانا مطلب اے ظاہری خوبصورتی توکا چار چاند لگائین کت کناں۔ پرسنالٹی، شخصیت، انچو کہ مزیگو ایک انچی چیزے کہ اندرونی خوبصورتی ہے، باطنی خوبصورتی ہے، بلے اے باطنی خوبصورتی ظاہری خوبصورتی سرا بھاری ہے۔ بلے کہ ظاہری خوبصورتی چی ہے؟ مئے اسکن کلر، مئے اسکن ہیلتھ، مئے ناخونانی ہیلتھ، مئے مدانی ہیلتھ، اے سجی ظاہری چیزاں انسانانا کہ اشانی کیئر کنگ باز المی ہے۔ پرچا کہ بعض اوقات ما گندیں مئے مید ریچگا یاں، ما بالکل بھی آئرا توجہ نہ دیں، ما تیل نہ جنیں، ما چیز نہ جنیں، بلے مئے مید ریچان کنگا یاں۔ اور بعض اوقات انچو بھی کہ ما تیل جنیں، ما وتی خیالا ایر کنیں، انگا ہم مئے مید ریچان کنگا یاں۔ بلے کہ ما اشانا دھیان نہ دیں، دھیان نہ دیں تو اے بھی کہ مید ہمیشہ اے حصہ ہیں چہ ریچاں، دیمے حصہ ہیں چہ ریچاں۔ تو اے جو دیمے مئے حصہ ہیں، اے پشتا روان، مئے پیشانی مزن بیان بی اور مئے دیمے حصہ ہیں مید باز ہلکا بیان باں۔ تو اشی وجہ ہمشی رندا ما اشی جو سیف سائیڈ ما شواز کنی، ما اشانا سائیڈا کنی، کدی چوش کنی، بلے پریشان الما بی۔ اشی انچی ابید اسکن، یکی تو مرچی باندا مئے اسکن کلر ءِ پشتا کپتگی۔ گلی چاروکا یاد بدارے، اللہ پاک ءَ ہرچ انسان ءَ را باز خوبصورتی کلر ءَ گوں جوڑ کتا۔ اگاں یکے سبزیں تو سبزا کلر دنیا ءِ خوبصورت ترین کلر ای۔ پرچا کہ سبزا کلر ءِ توکا بازیں فوائد ہم، اگاں ما نیٹ ءَ سرچ بکنی، انٹرنیٹ ءَ سرچ بکنی، مارا سبزا کلر ءِ فوائد مارا بالکل نظر کاینتی۔ بلے ایک ہیلدی کلر ای۔ اور اشی علاوہ سبزا کلر توکا باز یک کششی مانی۔ بلے ظاہری بری اسپیتی کلر توکا بھی کشش مانی، آ بھی وتی جگہ خوبصورتی۔ بلے مرچی باندا ما چی کنی؟ ما ہرچ مردمی اسپیت بیگے کوشش کنی۔ ما اے کوشش نہ کنی کہ مئے اسکن طاقتور بہ بی، کمو ہیلتھی بہ بی، کمو صحت مند بہ بی، بلے ما اے کوشش کنی کہ مئے اسکن چون اسپیت بی۔ اور اے جو اسپیتی ءِ جو یک کوشش ای، آئی انچی ما چی کنی کہ ما مختلف پروڈکٹس جنگا لگی۔ مرچی باندا جو ما سستا سستا پروڈکٹ وتی چہرہ سرا یوز کنی کہ مئے چہرہ اسپیت بہ بی۔ وقتی طور پہ بے شک مئے چہرہ بالکل اسپیت بی، بلے آ چہرہ ہیلتھ کجا رو گئی، آ چہرہ چیا اسپیت بہ گئی، آ چہرہ کہ آئیے ظاہر ہے، آئی کلر ہی سبز ہیں، آ پرچا وتی کلر ءَ اکا فاسٹ چون چینج کنگ ءَ، اے چیزاں ما کدی غور و فکر نہ کنی۔ اور ما خوشی کہ مارا یک فریش اور اسپیت اسکن ملے، بلے آ فریش نہ بی، یاد بدارے۔ چوشی اسکن ءِ توکا زیادہ تر بیماری کاینتی، حاوی بینتی، پرچا کہ ما ایشی بابت آرام سرا گپ کنی کہ پرچا چوشی اسکن ءِ سرا بیماری کاینتی۔ ایشی انچی ابید ما اسکن ءَ را وتی جلد ءَ را بالکل بھی صحت مند بنائینگ ءِ کوشش نہ کنی، بلکہ مارا را معلوم ہی نہیں کہ جلد بھی صحت مند بیت کن، مطلب اے چونی گپے۔ اے یک انچیں گپے گولی چاروکاں کہ اے اگاں ما بچاری کجام ہم مزنیں مزنیں آرٹسٹاں بچاری یا ماڈلاں بچاری یا ہرچ پیڑے مردماں بچاری جو کہ یک میڈیا پیڑے توکا یا آرٹسٹ یا کجام ہم بچاری، آیانی سجناں چہ مزنیں فوکس آیانی اسکن نے، اسکن کلر نے، اسکن ہیلتھی، اسکن ءِ صحت مندی ہے۔ اور آ اے چیزانی واسطہ ہمکر اڑ و جنجال کنا، ظاہر ہے بری یک زرے روتی، اگر تو یک ٹریٹمنٹ کنائینے اور ہمیشہ کنائینے تو چی کہ آیانا وتی چہرہ ءِ، وتی اسکن ءِ، وتی جلد ءِ ویلیو معلوم ہے کہ اگر میں مطلب چکا، اب ڈاکٹر ہما مردمی کہ آ ترا ریکمینڈ کن کہ ترا چے کنگی، چے نہ کنگی۔ بلے مرچی باندا ما وتی اسکین ءِ خیال ءَ الم ءَ ایر کنیں، بلے ما آ مردم ءِ کرا نہ رویں جو مارا شریں سرپدی دات کن۔ بلے ما چون کنیں کہ لوگ ءَ لہتے ٹوٹکا استعمال کنیں، ما نزانیں کہ مئے چہرہ خشکی، ڈرائی، نارملی، مئے چہرہ ءِ واسطہ کجام پروڈکٹ صحیح ایں، چکر کجام کیمیکل صحیح آں، یا اگاں ما لوگ ءِ ٹوٹکا ءَ بچاریں مئے چہرہ ءِ واسطہ آیا کہ شیر صحیح ایں نا، دورو صحیح ایں نا، چرپی صحیح ایں نا، اے چیزاں چی چارگ ءَ ابید ما چاریں کہ کسی ءَ را فائدہ بیتا، ما ڈائریکٹ آ چیزا یوز کنیں۔ اور سجناں چی مزنیں نقص چی ایں مئے؟ سجناں چی مزنیں نقص ہمشی کہ کسے اگر یک کریمے یوز کنگی، آئی ءَ را ڈاکٹر ریکمینڈ کتا پگمنٹیشن ءِ واسطہ، کجام ہم چیزے واسطہ، ما چے کنیں؟ ما وتی اسکن ءَ ڈاکٹر ءَ پیش نہ داریں یا نہ رویں اسپیشلسٹ ءَ پیش نہ داریں، ما چے کنیں کہ ہما کریم ءَ پدا وتی اسکن ءِ سرا یوز کنگا لگیں۔ ایشی ءَ چہ چی بی کہ آئی ءِ جو جلد ءِ نیچر ایں، جو آئی ءِ جلد ءِ فطرت ایں، آ بالکل جتا ایں منی جلداں چی۔ تو من آ ڈاکٹر ءَ آئی ءِ جلد ءَ را بالکل ڈیپلی، بالکل گہرائی ءَ چکا چارتا، ظاہری برا آئی ءَ را ریکمینڈ کتا، بلے من اگر چیز ءَ یوز کناں، منی جلد اور آئی جلد ءِ توکا فرق ایں، منا را بلکہ منا را بلکہ نقصان بیت کن۔ تو اے چیزاں چی ہمیشہ بہ بچیں۔ بازیں کسانا دیتا کہ اگر یک پروڈکٹ کسی یوز کنگی، یکی استعمال کنگی اور آئی را فائدہ بیگی، آ ہما ٹیم آ فائدہ چست کنگی واسطہ ما جو استی آ پروڈکٹ ءَ وتی ما گری۔ یاد بدارے، زر کم زر، مطلب یک کمیں زر کریم شمئے اسکن ءَ را، شمئے جلد ءَ را بلائیں مسئلہ و اڑ و جنجال ءِ توکا مان کت کن۔ اور دومی گپ، مئے ہمیشہ یک مئے فطری عادت ایں دگرانی پشتا روگے۔ مطلب اے مئے فطری عادت ایں، من نزاناں کہ مرچی باندا ما، خاص کر ما پاکستانی، اگر یکی ءَ کہ یک فیلڈے توکا، یک پڑے توکا باز کامیابی، باز سوبمندی ملتا، ما وتی سجین اولادانا پڑے توکا راہ دیں۔ مطلب مئے خاندان توکا اگر یکی انجینئرے اور آ انجینئر نی ماشاءاللہ وتی زندگی توکا کامیابیں، ما وتی سجین چکانا انجینئر بنانے کی کوشش کنیں، پرچا کہ مارا آئی کامیابی لوٹی۔ اور ہمے چیز ما ہر چیزے توکا کنی۔ ما انچو کہ ما کریمے گو، یکے کہ کریمے یوز کنگی، آئی چہرہ ءَ فائدہ بیت۔ ما نزاناں کہ کریم منی چہرہ ءِ واسطہ سوٹیبل استے نہ، لیکن من یوز کنانی، نقصان ءَ رواں۔ تو ہرچ چیزے، ہرچ انسانے وتی یک فطرتے بی، آئی اسکین ءِ وتی یک فطرت بی، آئی ذاتی وتی یک فطرت بی، اور آئی یک نصیبے گون بی، آئی وتی خواہشات بینتے، آئی وتی پسند و ناپسند بی۔ ہمیشہ ما وتی خیال ءَ بچاریں کہ ما چونیں فطرت مردمیں، مئے دماغ چی گوشی، مئے دل چی گوشی، مئے جلدی معاملات چی گوشاں۔ تو اے بیدے کہ ما وتارا پہلا غور و فکر بکنیں۔ خیر، منی خیال ءَ شما سرپد بیتگے کہ مرچی سرحال چی۔ مرچی سرحال ہمشیں کہ ما چون وتی جلدارا، وتی صحتارا، وتی جلدارا چون، وتی جلدارا چون صحت مند بکنیں کہ تو ایک گپ و تران کرے، گپ و تران کرے، گپ و تران کرے، الما مردم فمبل بیتے۔ تو مرچی مئے سرحال ہمشی بابت ما گپ و تران کنیں کہ چون ما وتی اسکین ءَ را، وتی میدانا، وتی ناخونانا صحت مند جوڑ بکنیں۔ او اے جو کریم، اے جو پروڈکٹ ما یوز کنیں، جو الگ الگ کیمیکلز ما وتی دیما را جنیں، اے مئے واسطہ چکا نقصان دیاں، چکا فائدہ منداں۔ ایشاں چی ابید ڈائٹ، یعنی کہ ورگ و وردن، مئے جلد و مئے میدانا چکر فائدہ دا۔ اور ایشاں چی ابید جو لوگ ءِ ٹوٹکا یا ما مرچی باندا ظاہر ہے، بلے ما سوشل میڈیا ءِ دور ہے، سوشل میڈیا بازیں ٹوٹکا موجود ہیں۔ اور ما چی کنیں کہ ہرچ ٹوٹکا یک روچے استعمال کنیں، حالانکہ ہر چیزی تقریباً یک ماہے لگا نہیں، بلے ما یک روچے دگری استعمال کنیں، دومی روچے اے چیز، اے چکا مارا نقصان دیاں۔ اور اے چیز مارا نقصان الما داں۔ بلے قدرتی آں، بلے قدرتی چیزانی تو بار بار، بار بار بدل کنے۔ ہمیشہ یاد بدارے، چاہے میڈیسن بہ بی، چاہے کریم بہ بی، چاہے نیچرل پروڈکٹ بہ باں، چاہے قدرتی چیز بہ باں، اے ہمیشہ یک ماہ توکا رزلٹا پیش دارگا لگا۔ یک ماہ چی پیسرا فیصلہ بالکل مکنتا کہ ہما چیز جو شمارا ڈاکٹر ریکمینڈ کتا یا شما یک ٹوٹکے کنگے لوگے توکا یا کوئی چیزے کنگے، آئی یک ماہ چی پیسرا آئی فیصلہ مکنتا، یک ماہ الما لگی ہر چیزا را رزلٹ دیگا۔ اچھا، مانی خیال نی ما بریکا برویں؟ جی۔ تو بالکل ما وتی مہمانا بھی ہم شمئے دیما ساڑی کنی، بلے گلی چاروکاں، ادا وہد اتکا کسانی بریکے، زیری کسانی بریکے، پدا شمے دیما ساڑی بی ہمے سرحال ءَ گپ کنی، مئے گوما بیتا۔ السلام علیکم۔ پہلا تو من گزرانی پدا من انٹرو دے گیا۔ گلی چاروکاں وش اتکے بریکاں چی رند، بریکاں چی ساری انچو کہ من شمارا یک بلائیں تقریر کو اسکن سرا، وتی صحت سرا اور خاص کر ما چوں وتی صحت، وتی جلد، وتی مدانی، وتی پرسنالٹی، اے سجی چیز مئے جوڑ بیاں پرسنالٹی، مطلب شخصیت گما۔ انسان ہمیشہ وتی خیال ءَ الما ایر بکا، پرچا کہ ایشی چہ شخصیت توکا یک ابھاری کیتی، یک مزنیں ارزشتے مئے شخصیت کہ ما نند و نیاد کنی، مردمان دیما نندی، سناں چہ پیسرا کیتی مئے پرسنالٹی گوشی کہ ہما کہ پہلا چارگی، ہما ہی آخری چارگی، مطلب ہما کہ پہلا چارگا انسانی پرسنالٹی مردمان نظر کے، شخصیت مردمان نظر کے، تو ہما شخصیت انسانی دماغا نندی۔ تو بیدی کہ ما وترا ہرچ لحاظ انچ صحت مند ایر بکنی، نہ کہ ورگ و وردن، بلکہ ورگ و وردن ضروری ہے، بلے ما دومی جو چیزیں آیانا ہم باز چمشانک بدیں۔ اچھا، اے چیزے بابتا گپ کنگے واسطہ مئے گما مئے مہمانے، اے کوئی انچی مہمانی نہیں کہ شما ایشا نزانے، ایشی وتی مراگش وشی صحتے، اگہ ما باروا گپ بکنی تو وش نیوز ای بہری، مئے حصہ ایں، مئے وتی مردمی۔ تو مرچی ما وش اتک کنیں وتی مراگشا ڈاکٹر ایوب بلوچ، اسکن اسپیشلسٹ ایں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، شما چطور ہے؟ الحمدللہ، تو کافی روچ بعد وشا پدا ودار بیتگے۔ بالکل، چون لگ گئی تیارا؟ باز شر لگ گئی، میں خیر یہ ما احمد صاحب ءَ ما شروع کت، ما ہما ٹائم ءَ چہ گون ایں، چہ احمد ءَ گوں تو خیر میں ما خوانی ءَ کسانی ءَ چہ ما ساتھ ایں، اسکول فیلو ایں، ما کلاس فیلو ایں، ما تو باز شر لگ گئے۔ نی خیر سیٹ اپ چینج بیتا اور سسٹم بھی چینج بیتا۔ سسٹم چینج بیتا، ما کوشش ہمیں کنی انشاءاللہ۔ دیمترا، مطلب، اے میں نوکی یک پدا نوکی گامی۔ وش تو خیر، وشے گام باز پرانے، آئی کرد باز پرانے، پدا یک نوکی سسٹمے۔ اچھا سر، میں بگشا وشے صحت بارے ما گپ بکنی، تو اتکگے وشا پروگرام کتا۔ ماشاءاللہ میں گلی چاروکانا تو شری شری سوچ سرپدی داتا۔ تو چون ترا مارش بیتا کہ چے فیل بیتا؟ باز شر لگتا، یک شریں ماحول۔ مطلب، یک ڈاکٹر رند یک ہوسٹ جوڑ بیگ۔ نہ، چہ اے تقریباً میں چونی ما وت بھی یک تقریباً ایکٹیویٹیز کنگے کنٹینیو، ڈاکٹر گوں اور گوں سماجی، سوشل، یہ تمام چیزاں گوں ما انگت چہ میں فیملی یا میں سنگت کا سراؤنڈنگ سجو تقریباً ہمیں ڈولیں۔ تو یک شر، منا شر لگی کہ ما وتی میسج آ بھی آرام سرا دات وت کنے وتی مردمان توکا۔ اور دومی ایشی کہ ما ہمیں سوسائٹی ءِ بار ایں، کیونکہ مارا چہ وہ محسوس بیتے کہ ما اگر ہی جاگہ نشتگیں تو مئے فرض بنیتے گوں کہ وتی سوسائٹی، وتی مردمانا را زیادہ انکریج بکنے۔ تو ظاہر ہے ما کلی اگر زیادہ ڈرماٹولوجسٹ بنندیں، کلی وتی پریکٹس بکنے اور وتی زندگی را شر بکنے۔ تو زندگی ہرچی گوازینی، بلے ما گوشیں کہ تو وتی مردمانی توکا بئے، وتی مردمانی صحت ءِ یا دگہ چیزانی یعنی کوالٹی ءَ را ڈیولپ کنگ ءِ واستہ کردار ادا کنے، ترا تاریخ ءِ توکا تئی شر یک نامے بیت۔ ہمیں ضرورت ہے کہ مئے مردمانا خاص کر سوچ سرپدی ءِ باز ضرورت ہے۔ اور ہمدا کہ تئی پہ مردم وتی جہد ءَ پیش بدارے، اکا بزی ٹائم ءِ توکا وتی مردمانی واستہ ٹائم بکشے، اے کسانی گپی نہیں کہ تو وتی مردمانی واستہ یک وہدے کشتا، صرف آئینا سوچ دئیگ ءِ واستہ۔ بس مطلب ای یک، ما یک گوشت کناں کہ ترا را وت توکا چہ چی شر فیل بیت ہما چیزے واسطہ۔ تو زندگی ہرچی گوازینی، ما ہمیں گوشاں کہ کوشش بکاں اگر ای زندگی ءَ تو کم بزن، کم مردمانی واسطہ، انسانانی واسطہ، تو وت فیل شری ترا فیلنگ بیتے، ترا نیچر سپورٹ کنتے، ترا سراؤنڈنگ سپورٹ کنتے، وت قدرت طرفا چہ ترا نیچر شریں چیزاں را دوست داری۔ ہمیچو تو پازیٹیو بئے تے ترا سراؤنڈنگ ءَ چہ وت ترا باز شریں چیز دیما تی وتی فیلڈ ءَ را ترا دیما شت کنے، بازیں چیزاں دیم روی تو کت کنے۔ بالکل۔ نے، بلے من اگر بچاراں، اگر ما یک، مطلب یک انچی من پیسرا و ظاہر ہے یک اسٹوڈنٹ بیتگا، یک عام جابے کتا، لیکن جب ما ہوسٹ بنتا ٹی وی اتکا، ظاہر ہے منی شروعات وشاں چی بیتا تو مردم منا زانگا لگتا۔ پیسرا بھی ما جاب کتا یا کامی جابے کتا، ظاہر ہے پیسرا بھی منی سیلری بیتا، بلے جب مردم منا زانگا لگے تا منی فیلنگز کمو الگ بیتا، منا انچو لگے کہ من سجینانی گاں۔ صحیح، منا لگے کہ من سجینانی فیملی ہے، سجی منا را چو وشی چکا ویلکم کنگا۔ تو تئی گما بھی ہمے فیل بیتا، مطلب یک ڈاکٹرے بے شک وتی کلینک ءِ توکا ایں، ہما مردم کایاں، ظاہر ہے بری فیس دیاں اور ٹریٹمنٹ زیرا رواں، بلے جب تو یکی لوگ ءِ توکا، یعنی کہ ما وش ءِ تھرو سجنانی لوگ ءِ توکا پترتی، سجنانی لوگ ءِ حصہ بیتی، تو لائف ءِ توکا دماغ ءِ مطلب خیال ءِ بدل نیاتک؟ بالکل، تو صحیح گوشے کہ باز شری لگی۔ مطلب یکے ما بھی یک ڈاکٹر، بازی مئے سنگت ہستاں ڈاکٹراں، بلکہ آیاں نزاناں مردم نا۔ بالکل۔ ما ترا یک مثالے دیاں، ما وشا پروگرام کنگا اتاں ایران، گڑا ما کم کہ حالاتے گوشے تو ما ادا در اتکیں شتگ تاں اومانا۔ اومانا یک ٹیچنگ ہاسپٹل منی ہمودا جاب بیتگا۔ گورنمنٹ آف، منسٹری آف ہیلتھ ہے۔ دربار۔ اودا تقریباً عمان تقریباً سمجھو کہ نیم بلوچستان ہے۔ بالکل۔ ایرانی بلوچستان، پاکستانی بلوچستان، کراچی، سجو یک مکس اپ کمبینیشن ہے اودا۔ تقریباً مردم اودا ہستاں۔ تو ما اودا کدی انچو ظاہر بیتگاں کاؤنٹر یا ایشی وش والا ڈاکٹر ہیں ہمدا اتکا نا۔ ریئلی، ای باقاعدہ مردم اتکا اودا اپوائنٹمنٹ کرگا بھی 3 ماہ لگی تھی نا کہ یک ریفرل، یک جی پی، جنرل پریکٹیشنر ریفر کنتے، یک اسپیشلسٹ کرا۔ یک ٹائم لگی، پروسیس، یک کیو لگی، بلوچ در قبریں آیانی وتی یک اسٹائل ہے۔ تو آ کئے بس ڈائریکٹ منی انچو کاینتے اپوائنٹمنٹ نیست، پچ کنے بھئی تو وش والا ڈاکٹر۔ آ وترا مطلب اون کا ترا وتی کا مطلب ہمیں نمونہ۔ آ گوشی تو منی پراپرٹی ہے، ریئلی۔ آ ہمیں یہ بیچار کے مطلب آ وترا اون کا باقاعدہ۔ تو ما سرپد بیتگاں آیانی فیلنگز، بلے آودانی ہما سسٹم ہے نا، یکے کہ ریفرل بیت، یک لسٹ کد انچو ترا ڈاکٹر پیشنٹ چارگی، بلے خیر منی سسٹم و سیٹ اپ، آیانی باز مہربانی، اودے مردمانی، ہمودے عمانی بیتگاں، عرب بیتگاں، دگہ بیتگاں، منی ما باز شر بیتگاں ایڈمنسٹریشن ہے۔ ما گوشتاں یار پچ کنے یار، اے بس یک گوشی چی نے۔ تو ٹھیک ہے کہ من رندا چارانی مسئلہ نے، گوشی انچو، دگہ ڈاکٹر انچو چارت بھی نہ کرنا، مارا ادا ٹرینڈ ہے، ما 200-200 پیشنٹ بھی جناح اسپتال ءَ بیتگیں، ما کیمپس کتگیں، مارا مسئلہ نہ پیشنٹ چارگ نا۔ اچھا، جو پاکستانی ڈاکٹر ویسے بھی آ دنیا ءِ بہترین ڈاکٹر بھی، پرچا کہ ادا باز ڈیزیز باز ہیں، تو ہمچو تی ریفلیکسز ڈیولپ بیتگا تو پیشنٹ نا آرام سرا کوئی مسئلہ نہیں۔ تو گڑا ما یعنی مہربانی بیتا کہ یعنی ہمچی پچ کتگی اپوائنٹمنٹس وغیرہ جو سے موڑ ما چارتگا۔ تو یک میں یک مسئلہ من داتا کہ آ ترا ہون کتے وشے وجہ چہ مارا پجا آورتگے اودا۔ تو یک امیدے بیتا، گڑا ما نا امید نہ کتا۔ ہمے حوالے ما گوشاں کہ انسان، وش ءَ را مارا یک نامے داتا، بالکل مارا ہر جگہ پجا کارنتی۔ بالکل۔ اور اے دومی ہبر تو اون کنگ نا، یعنی کہ تو آلریڈی آیانی دیما یک عہدہ ءِ توک ئے۔ ما وت چیک اپ ءَ را انچو شتگا، اگہ مئے کاری بیتا، اگہ باز رش بیتا، نی ما لاسٹ ٹائم اگہ ما کوئٹہ ءِ نام بگراں، ما کوئٹہ ءَ شتاں، منا نادرا آفیسر ہو گیا، باز رش ءَ۔ باز رش ءَ۔ من حیران بیتاں کہ من چون اے رش ءَ بننداں، تو اودا یک جنکی ءَ منا را اشارہ کو، توار کو، من شتاں، گوشی، چی مسئلہ ای تی؟ من گوشت، چوشی، آئی ءَ منا پجا اور ظاہر ہے، ابری من گوشی، بس بدے۔ ہمدا بوشت منی کرا، آ بس آئی، آ گوشت کہ ہمدا بوشت من ما ہبر بکاں۔ تو ہما جو منا 4 گھنٹہ، 5 گھنٹہ لگگا یا منی 15 منٹ توکا کار بیتا۔ اور 15 منٹ بھی صرف آئی ما ہبر کنگا لگے، منا زیادہ تکلیف نہ بی۔ تو اے یک باز بلائیں چیزے کہ ما جب مردمان دیما رویں، تو مردم مارا اے چینل، مطلب ایک چینل، ایک لوگو بھی مارا لگتا، ایک لوگو بھی، انچو تو گو کہ مردم مارا وتی پراپرٹی، وتی فیملی سرپد با۔ جی ہاں۔ اور مئے سرا بھی باز ریسپانسبلٹی گورا کاینتی کہ ما چون آیانا ٹریٹ کری۔ بعض اوقات انچو بھی کہ ظاہر ہے بری میں، بلے میں بلوچ ماشاءاللہ اے چیزا باز شر رہا۔ جب مردمانی بیچ ءَ رواں تو آ زاناں کہ مئے ریسپانسبلٹی چی ہے بنسبت دگرانی۔ جی ہاں۔ اچھا، کائیں پدا وتی سرحال سرا، سر کہ ما مرچی ظاہر ہے بری تو ہما چیزے اسپیشلسٹ ئے، اسکن، ہیئر، ناخن، سر چہ پیسر تو ہمشی کہ ایشانی کمو تفصیل ءَ بگو کہ اسکن مئے واسطہ یک ہیلتھی اسکن چکا ضروری ہے۔ بچا اسکن جو است پورے مئے سجیں باڈی مستریں حصہ اسکن ہے۔ اچھا، مئے باڈی توکا بازیں مطلب دل انت، جگر ہیں، اور تی لنگس ہیں، مطلب پیپڑا انت، تی انت، پوپا۔ اے دگہ بازیں انچیں چیزاں ویسا سجیں مئے سسٹم باڈی آرگن استاں۔ آیانا سجیں نا کور کنتے اسکن نا۔ آ درو باڈی توکا ہیں، بلے ڈنے انوائرمنٹل فیکٹر انچیں استاں کہ آیاں چہ بچینی پروٹیکٹ کنتے مئے سجیں چیزاں نا۔ مطلب سجیں مئے باڈی ءَ را اسکن ہی سنبھالی سمجھ۔ سنبھالی۔ ڈنے مطلب انوائرمنٹل ہرچ ہیزرڈس وغیرہ بہ آیاں پروٹیکٹ کنتے۔ تو اسکن ما ہر جاگہ رہیں چیزے جاگہ پہلا مئے اسکن ہی مردمانا دیما نظر کہتے ہیں۔ تو اسکن انچو ترا گندگ کئیت، اسکن توکا بازیں چیز استاں۔ آئی توکا کولیجن آں، فائبروبلاسٹ، بازیں مطلب سیلز استاں۔ ہما گندگ نہ اتاں، انچو نارمل ما اسکن گندے، بلے آئی توکا بازیں چیز استاں کہ ہمائی را چون مینٹین بکنے۔ تو اسکن ءَ را ہیلدی کنگ ضروری ہیں باز۔ ما انچو ہر جگہ رہیں، پہلا مئے فیس، ما کسے مارا چاری پہلا مئے اسکن ہی گندگ کئیت نا، دیما نظر کئیت۔ تو ہمے حوالہ کہ اسکن ءَ مارا باید ہیں کہ آئی واسطہ، آئی را پروٹیکٹ کنگ ءِ واسطہ لہتے چیز مارا ضروری استاں۔ باز ضروری باز استاں۔ ضروری ہیں۔ تو آئی واسطہ کہ ایشیں کہ ہیلدی اسکن، وتی اسکن ءَ را باز زیادہ ہیلدی بکنے۔ ہیلدی بکنے۔ تو آئی واسطہ ایشیں کہ ظاہر ہے مائی سماج ءَ کہ ادا مرد، اے دنیا ءِ توکا نشتگیں، آئی توکا نیچر ءِ شری چیز بھی استاں، خرابیں چیز بھی استاں۔ مثلاً روچ چیز لہتے فائدہ ہیں، آئی لہتے نقصان انت استاں۔ پری میچور ایجنگ ما گوشنے کہ جو روچ ریز کاینت مردم سرا، تو آئی را زیادہ ایکسس جو انسان ءَ رنکلز وغیرہ، آرلی پری میچور ایجنگ بینت، مطلب دیما چل بیگ شروع بینت، تو آئی واسطہ پروٹیکشن ضروری ہے کہ ما چے نمونہ آئی واسطہ پروٹیکٹ بکنے۔ آئی واسطہ سن بلاک وغیرہ است، ما روچ ہر وقت لوگا در کائیں تو سن بلاک بجنے، در بیائیں۔ دومی ایش کہ ما آپ زیادہ بوریں، آپ اللہ تعالیٰ نعمت یک۔ ما کوشش بکنے کہ وتی اسکن ءَ ہائیڈریٹ بکنے، ہمچو آپ ما گیشتر وریں، مئے گردانی واسطہ، مئے جسم واسطہ فائدہ مند ہے، انچو مئے اسکن واسطہ بھی باز زیادہ فائدہ مند ہے۔ بھی اوور آل مئے واسطہ باز فائدہ مند ہے۔ باز۔ جو کہ ما نہ وری۔ نہ وری۔ ما گوشیں کہ سوب سرا مردم ناری پاد بئے پیسرا، اچ انچو پاد بئے بیڈ سرا چہ ڈائریکٹ پہلا دو گلاس آپ بوارتیں۔ تو اے اسکن ءَ را تی باز فائدہ مند ہیں، تی باڈی ءَ را جو لوٹی آئی واسطہ بھی شر ہیں، تی گردانی واسطہ شر ہیں، تی جسم واسطہ شر ہیں، تی جو باڈی ءِ ریکوائرمنٹ ہیں، آ ضروری ہیں۔ تو اے حوالہ اگر ما ہمچو آپ ہائیڈریٹ بکنے وتی اسکن ءَ را تو ہمچو بہتر بیتی۔ تو اے بازیں چیز ہستاں کہ ما یارا پروٹیکٹ بکنے، مثلاً ما ہیلدی فوڈس بوریں۔ فوڈس انت توکا بازیں چیز ہستاں، ہر چو جنی آئی مردمانی حیثیت ہیں، ہمیں مطابق۔ مثلاً اگر کسے آئی توکا اگر مطلب خرید شے ہستیں تو مطلب بیریز ہستاں، آ بھی بے ورنتے، مطلب این توکا بازیں ہستاں، نی ادا خیر اویلیبل نہ، لہتے جاگہ ملنتے، بلو بیری، اسٹرابیری وغیرہ سجیں گروپس ہیں۔ یہ اینٹی آکسیڈنٹ، یہ چونیا اسکن واسطہ باز فائدہ مند ہیں، آئی چہ علاوہ مئے باڈی واسطہ بھی باز شریں چیزاں۔ چی آئی چی بھی اینٹی آکسیڈنٹ، کینسر وغیرہ ایشاں چی بچی مردم پروٹیکٹ کنتے ہیں اسکن۔ انچو اگر آکروٹ ما گوشنے، والنٹ ہیں، تو آ چونیا اسکن ءَ را ہائیڈریٹ بھی کنتے، اینٹی ایجنگ ءِ واسطہ بھی باز شر ہیں، اور اسکن ءَ تر و تازہ کنتے، برین ءِ واسطہ باز شریں چیزے۔ اچھا، ڈرائی فروٹ میں اشکتا کہ ڈرائی فروٹ جو استے باز ضروری ہے۔ باز، باز بہترین ہے۔ اچھا، اشتو آخروٹ، انجیر ہیں۔ انجیر ہیں، پستہ ہیں، یہ درو چیز ہستاں۔ یہ اسے اشتگا ایشی کہ یہ اسکن ءَ را باز شر شے کننتے۔ دومی تی اگر باڈی ءِ ریکوائرمنٹ ہستاں لہتے پروٹینز وغیرہ یہ چیزانی ترا چارے اگر باز زیادہ دگہ چیزاں چہ اگر اشی ءَ را ورے تے یک کمے شد بھی کمے کم بیتے۔ آئی چہ اسکن ءِ واسطہ اینٹی آکسیڈنٹ، اشتگا بھی اینٹی کینسر وغیرہ، برین تی میموری واسطہ بھی باز شریں چیزاں، تی گڈ کولیسٹرول آں، تو آ تی کولیسٹرول وغیرہ مینٹین بھی باز زیادہ ایکسس ہر چیزی خرابی، بلے چونی یہ باز بہترین آں۔ بعضی کس ڈائٹ، اگر ڈائٹنگ کن گئے، اگر زیادہ سے زیادہ ڈرائی فروٹ استعمال کرنا کہ اچھا کیا شودا بھی ختم کن اور انچو کہ توگو کے جسم جو ریکوائرمنٹ آں، آیانا بھی پورا کن۔ بہترین۔ اچھا، پدا کئی ٹریٹمنٹ، ما انی آستے آستے وتی گپا دیما برے، بلے ڈاکٹر ہمارا گو کہ عمان بھی شتا، ماشاءاللہ خلیج بھی شتا۔ ہاں، ہاں، تو اودے ٹریٹمنٹ بارے ہمارا بگو، اودے چیزانی بارے ہمارا بگو، اور پاکستان اور آئین تو چے فرقی ٹریٹمنٹ توکا؟ اچھا، عمان کہ آئی لو عمان نا، مسقط اسپیشلی، مردم، منا تو عمان نام اگرے، منا سجے ہما سینیریو کہتے دیوانا۔ تو خیر، ما لہتیں چی وجہ چہ واپس اتک۔ منا باز ریکویسٹ کتگا، اودے پروفیسر ءَ، مئے درستاں کہ یل مدے مرو۔ منی باز شریں سرکلے اودا موجود ہیں۔ باز، مطلب، باز خوبصورتیں مردماں۔ باز شریں مردماں۔ منا باز عزت، ریسپیکٹ باز عمان ءَ داتا۔ ما جب آئیگا بیتگاں، تو منا، ما سرپرائز، ما حیران بیتگاں، منی ڈپارٹمنٹ ءَ ریئلی منا خبر نہ بیتا، منی واسطے انچیں یک بلائیں پارٹی ما کلینک کنگا آخر روچا ما حیران آں، گفٹ، ای، مطلب، مردم لٹرلی، ما آئیگا بیتگاں، گروگا بیتگاں، مطلب، لہتے باز اچھے بیتگاں۔ مطلب، فیمیل وغیرہ بیچارہ بیتگاں، مئے ٹیم اسٹافس بیتگاں، ڈاکٹرز بیتگاں، باز انتہائی ریسپیکٹ منا زیادہ ملتا اودا۔ اور اودے دگہ مئے وتی بلوچ، یعنی گیدرنگ ڈیلی، مطلب، ما تو خیر، مطلب، پارٹیز، ڈنرز، مطلب، باز زیادہ ما نہ بھلا عمان ءَ۔ انگا بھی سنگت کانٹیکٹ کناں کدی کائے، ما شا زمستان ما کائیں، انشاءاللہ ضرور ما کائیں۔ تو مئے شریں سرکلے، شریں سنگت، باز خوبصورتیں مردم، باز شریں مردم۔ اور تقریباً ما گوشاں کہ بلوچستان ہے اودا۔ تو برو اودا من ادا بلکہ من کار اوشتا، اودا ما چوک کتگ، ڈائریکٹ مئے کار ٹک فون سرا مئے کار بیتگا۔ تو خیر، یک شریں میموری، شریں چے۔ دومی ایش کہ عمان کہ ڈیولپیں ماشاءاللہ ملکے، اور یہ انفراسٹرکچر باز شریں۔ دومی ایش کہ اودا عمان ءَ یک سسٹمائز ہے۔ ما انچو انگلینڈ ءَ ما پوسٹ گریجویشن وتی یو کے ءَ چہ کتا۔ تو آ اودی سسٹم پورے عمان سسٹم تقریباً ہمائی را فالو کتگے۔ تقریباً ما پردہ تک ما چارتگا، ما ہاسپٹل ما رومز وغیرہ ہیں، جو ہرچی ما، تی ٹیبلز وغیرہ ما اسٹائل تقریباً شہ عمان ءَ ہما آئی ءَ چہ انسپائر انت، یو کے ءَ چہ۔ چی اودا یو کے ہے سسٹم ہے باز عمان توکا۔ تو آئی ءِ سسٹم باز شریں۔ آئی تو گشیں کہ شروع ءَ چہ انیشلی، اگر ڈاکٹرانی کرا جو بیسک ہمے ہیلتھ یونٹس ہستاں، ما جی پی گوشنے، آئین کرا پیشنٹ رونتے ہیں، اودا چارنتے ہیں، اگر ہرچ پیشنٹ ڈاکٹر سمجھا نہ ہے، کوئی اسکن پرابلم ہے، انچو نارمل اسکن پرابلم ہے، آ ٹریٹ کنتے۔ آ ڈاکٹر بلے آواز شریں او سسٹم ہے، آئین سمجھا نہ ہے تے آ ڈائریکٹ ریفر کنتے۔ تی ٹرشری کیئر ہاسپٹل ءَ کہ وتی اسپیشلسٹ، اسکن اسپیشلسٹ ءِ کرا کہ آ بروتیں ایشی ءَ را ٹریٹ بکن۔ مطلب ایک بہترین وے اودا پراپر یک، چی آئی ڈاکٹر سمجھا نہ تے اودا آ کئے تے آئی ءَ را ما تمام ٹریٹمنٹ لکھیں واپس۔ مینجمنٹ مینجمنٹ باقاعدہ۔ یو کے اسٹائل ہے جو تو اسٹائل ہے۔ باقاعدہ ما یہ کہ ایک پروٹوکول ہے، یہ دیں یہ تو ٹریٹمنٹ میڈیسن اور آ گڑا وتی واپس جی پی ءَ رپورٹ کنتے ہیں اودا۔ مطلب ہرچ ڈاکٹر بھی ریلیکس ہیں، پیشنٹ بھی ریلیکس ہیں، آئی ءَ را معلوم ہے کہ منا استی زیادہ زبردستی۔ بعض اوقات چی بھی میں پاکستان تو اگر ایک ڈاکٹر ءَ سمجھا نہیں آئے کہ بلے انگا بھی آ وتی سمجھنگ و کار کا، یہ بعض اوقات بھی ویسے میں چو بیت کم بظاہر اندرو یکیں ڈول نہ۔ ہاں۔ کم کہ پیشنٹ گڑا مس ڈائگنوسس بھی اور آ بیچارہ کا جلدی یہ ٹریٹمنٹ ایک ضرورت ہے، آ زیادہ چیزا اسپریڈ مہ بیتے، تو آ ہمودا ڈائگنوس بیتے، یہ ٹریٹمنٹ بیتے، آ دیما وتی فارغ بیتے۔ اور آ ادھر ایک یہی سسٹم اشارہ ہیں۔ دومی ایش کہ ظاہر ہے، یہ یک مئے ملک ءَ چہ کمپیئر ٹو آ ملک ءَ آ کم کہ اے توکا کم کہ اے انفراسٹرکچر بھی شر ہیں اور کم کہ اکنامکلی بھی ساؤنڈ ہیں کمپیئر ٹو مارا چے۔ تو آئی کرا فیسلٹیز ہستاں، شریں شریں جدید مشینز وغیرہ فیسلٹیز ہستاں۔ ما حیران ما مطلب یک چیزے ما یک ٹریٹمنٹ کو 10 ڈسپوزل روتے نا، با یک شریں کو مطلب یہ ٹرانسفر نہ بیتے۔ مئے کرا ادا کر ما ہستاں سسٹم، بلے اودے ای ہستے کہ ڈسپوز بیتے اور انفیکشن ڈیزیز، اودے انفیکشن ءِ ہمچو کنٹرول سسٹم ءِ۔ کدی کدی ما انچو پیشنٹ ٹریٹ کتا، ما گلوز دستا بیتگ، ہمودا چہ انچو کوکار بی، شور بی نرسانی، سر، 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 انفیکشن، مطلب گلوز تی دور دے۔ ترا یاد دہانی کنا۔ ہاں، انچو کوئک نہ تو کدی جلدی در کئے، وتی ٹریٹمنٹ روم ءَ، پروسیجر روم ءَ در کئے، گلوز دستیں، ہمودا چہ شور کئے باقاعدہ، مطلب بالکل لحاظ نبی، ہمودا شور بی سر، گلوز، گلوز، تو ہما ٹیم ءَ تو جائے ڈسپوز کنے۔ مینس اودے سسٹم باز صاف ستھرا ہیں، بہترین ہیں، کم کہ شر ہیں، مارا چہ ادے مطابق، ادے خیر پاپولیشن باز ہیں، اودے پاپولیشن چو نہیں، بلے آئی ءَ وتی سسٹم چو کنٹرولڈ ہیں اور باز بہتر ہیں کمپیئر ٹو ادا چہ۔ اچھا، سسٹم بنائیں کی کوشش ادا بھی، بلے ادا کنٹینیو نہ بی یہ چیز۔ پدا یک چیزے کہتی، پدا من باز اوقات دیتا کہ مئے جو استی باز ادارہ ہیں توکا یا باز چیزاں توکا، باز سسٹم ہیں توکا، بندات و باز بہترین بی، رولز و باز شری بی، بلے نا فالو کنوک نہ بی، پدا نا چاروک نہ بی، مینجمنٹ نہ بی، تو اے چیزاں چی کمو ڈسٹریکشن بی۔ مسئلہ ایش کہ بچا بلڈنگز بنا، بلڈنگ بنا، آئی چہ رند آئی تو ٹیم کے موجود بی سیم چیزیں۔ جی۔ مسئلہ ایش کہ مئے کرا آفٹر کیئر نا، مطلب یک چیزے یک بندہ آئی نا سنبھالا، اون نہ کنانتے نا، چیزا را تی اون نہ کنے گڑا آودا ایش کہ ہر چیز چیزا را اون کنتے۔ اچھا، پیشنٹ انت کوئی فرق ہے، اودے پیشنٹ، ادے پیشنٹ، مطلب من بعض اوقات دیتا کہ ما جو استی ما وتی اگر فطرت بچاری، مارا اگر ڈاکٹر ٹریٹمنٹ گوشی، ما پدا آئی انچ کمو دیر بی۔ تو اودا بھی یہ سسٹم استی نہیں نا، ڈائریکٹ ڈاکٹر، مطلب جو ڈاکٹر گوشتا، جو ڈاکٹر کہیں گے وہی میں کروں گی۔ نہ، بچا انسان سائیکی تو خیر، ہر جاگہ ہوتی ہے کہ انسان سائیکی لاتے، اودا مطلب جنرلی 50% یا 60% مردمانی یک سوچے کہ ڈاکٹر یک مارا انسٹرکشن داتا، ایرا فالو بکنے۔ فالو خیر کنا اودا میں نے فالو ادا بھی کنا، بلے ہر انسان وتی یک سوچے۔ میں کرے ادا ما چھیں باز ہے نا، کہ ہمودا لوگا چی یک انسٹرکشن دے کہ آئی اے چیز وارتا، آئی مطلب باز فائدہ بیتا۔ ہمیں چیز اصل یہ مسئلہ ہے کہ بھائی یک ڈاکٹر ہے، مطلب تئی نی وتی یک فیلڈ ہے، منی یک الگ فیلڈ ہے، آئی دے یک فیلڈ ہے، آئی وتی یک وقت گوازینتا، واد گوازینتا، پورا یک پروسیس گوستا۔ آئی ءَ باقاعدہ ایجوکیشن، آئی ءَ رند آئی ایکسپیرینس، آئی تجربہ، آئی بنیاد ءَ رند آئی نی انالیسس کا یک چیزے یک جوڑ بیت۔ ظاہر ہے آ زیادہ ایکسپیرینس، اچھا، میں ایکسپرٹ بیت۔ سمجھاں چہ مزنیں جو فطرت ہے، جھنڈ، اردو ءَ یک لفظ گوشاں، جھنڈ میں چلنا۔ ہاں۔ اے مئے پاکستانی انچیں زبردست فطرتی کہ ما تقریباً اگر ما بیچاری رائے توکا یک سوشل ایکسپیریمنٹے بیت، یک بائیک والے کنڈا اوشتاتگا، صرف جلا پل جلا چارگا، سجی بائیک والا آستے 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 ہچ بھی نیستا۔ صرف یہ چارگا تا اور این تجسس بیت کہ چے چیزی آ بھی چارگا لگتا۔ تو ما اکثر ما انچو بھی کہ ما یک ابری عشق نیگیٹو ابری۔ اگاں ما یک جگہ کاری بھی، ما یکی کہ میں گوشا گو کہ ادا اے سسٹم صحیح نہیں، تو با بس ما وتی دل ءَ ایر کو کہ ادا اے سسٹم صحیح نہیں، بلکہ آئی ایکسپیرینس الگی، منی الگ بھی، ما اے نچاری، ما ہما وری نا جھنڈ میں چلنا، اے میں فطری عادت ہے۔ حقیقت ہے، بالکل۔ مسئلہ ایشی کہ یک تو گوشتے ہیں نیگیٹو، نیگیٹو یک چیزی تو بتار یل دے، ہمچو اسپریڈ بھی جلدی یک دے۔ آ صحیح آئی را مطلب انویسٹیگیٹ نہ کنا کہ راست گوش گئے یا خراب گوش گئے۔ اور دومی ایشی کہ تو بچارا جو یکی دروشتاں چارنتی اور دومی جلدی ہیں باز بابا۔ جلدی۔ اچھا، ادا اوشتی، ان نیسسری ادھر اوشتی اور دیما ٹریفک کا تو بگن تو بائیک کا بگن یا تو گاڑی والے بگن، ہمچو جلدی تو بارے چی مسئلہ ہے، او در رواں کلی گپ کنگی انتے۔ بلے مطلب ما ٹالرنس پاور گوشت کنے کہ میں درستانی مطلب ما ٹالرنس پاور کم کے باز نزور بیتانی، باز کم ہے۔ مطلب میں برداشت مائدہ یا I don't know بری چی یا ما یک نوکیں گیجٹس اتکگاں یا چیز اتکگاں، انسٹرومنٹ اتکگاں، آئی پیڈ ہیں، فون ہیں، یا ایشانی اثرات آں یا چیز مردمانی توکا ہما جو برداشت ہیں، یک دگرے قبول کنگے، مطلب شینے آ باز مطلب سوسائٹی باز دگہ ڈول روگے۔ دگہ ڈول روگے۔ اور اشی علاوہ من اگر ترے گپے بگوشاں کہ ما بس ایک اے ویسے ٹاپکاں چی ہٹ کے ما گپ کنگے، لیکن خیر میں مراگشی ما ایک ڈسکشن ہی کنگے کہ دنیا فاسٹ روگے دیم رویے واسطہ، ما فاسٹ روگے صرف یک دومی چی دیما روگے واسطہ۔ اے باز بڑے فرق ہے اور دیما روگے واسطہ ظاہر بھی کہ ہمارا ٹکر جن چکے تو ٹریفک ہے کو، اف، ٹریفک کے حالات تو جست مکاں، یک ٹچ بھی بھی تو باز بڑے جنگی بھی اور سجی مردم اودا رکاں۔ خیر، انچو کہ تو ایگو کہ ما مردم، ما انچو کہ ما کسی اگر عشق کو، ما بعض اوقات دیتا کہ یک ٹریٹمنٹ را ما یک ماہ نہ دی، جبکہ من عشق کتا کہ ہرچ ٹریٹمنٹ تقریباً یک ماہ دیگ بی تاکہ آ وتی رزلٹ آ، پرچہ کہ ہر چیزے رزلٹ یک ماہ تو کہتی۔ بعض اوقات اگر ما یک ڈاکٹری کر رویں تو دومی مردم میں انچو تو گوشا گوشی کہ فلانی فلانی کرا شتا، یہ دمانا با، یہ صاف بیتگا، یہ صاف بیتگا، جانی اسی شر یل دا ڈاکٹر۔ پیسہ میسہ ختم، بس اب ہمائی جو کریم۔ اور بعض اوقات انچو بھی کہ اگر تو منا یک کریمی ریکمینڈ کو، تو منی اسکن ہیلتھ چارے تا، یہ نیچر چارے کو، تو دگہ مردم بھی ہما پروڈکٹ یوز کن۔ آ ڈاکٹر پیش نہ داری، بلے آ چاری کہ منارا فائدہ بیتا، آ لوگا نشتگی جگہ ہما پروڈکٹ یوز کو۔ اے چکری بلے اے ضروری ہے یا ضروری ہے، ایشی تو چی چی مسئلہ ہتا؟ بچا، بعض چو فائدہ مند لاتے چیزاں جو مردم انسانا فائدہ بیتی۔ دومی ایش کہ اے تے گپ راست ہے کہ میں ہما واپس برداشت مادہ گوشاں۔ یک ڈاکٹر یک پرسکرپشن لکھتا داتا، ظاہر ہے یہ چارتا ہے، چارتا ہے کہ ایشی انچو وقت تک وارگی۔ بعض انچی نادراہی ہستاں، ما یا چارے ما گوشیں بھئی ایشی 3 ماہ ور۔ مثلاً یک مثال تر دیں، نوڈیولر سسٹک ایکنی ما دیما نے، انچو ما پیوبرٹی ایج ءَ داخل بیں تو میں چکا مطلب ٹین ایج ءَ ما داخل بیں تو آئی ہندو کے دانک درکائیں تے۔ دانکانی بازیں ٹائپ مائلڈ، ماڈریٹ اور سیویئر۔ نوڈیولر سسٹک ایکنی باز زیادہ زنڈے دانک ہما باز پس والا بیں تے۔ تو آئی ٹریٹمنٹ کم کے دراج ہیں۔ آئی واسطہ یک ٹریٹمنٹ ہے، ایسا ٹریٹمنٹ مدائیں یا یک پروسیس ہے بدی۔ تو ہمیں گپ نا کہ ماہے تک بھی نہ وارتے، رئیس بھی گڑا رو دگہ ڈاکٹری کرا، اوشی اودا برو، بلے ٹریٹمنٹ وہ خیر ہمیں میڈیسن دینتے۔ لاتے جاگہ رسی، ہما ٹائم یہ وران ہے، دانکہ یک ڈاکٹری کر رسی، دانکہ آئی ہما کورس کمپلیٹ بیتا، گڑا اوشی آ ڈاکٹر باز شر ہے۔ بلے آئی ہما لکیں کہ آ ہمودا رسی۔ دومی مردمانی توکا ہمیں تے گپے کتگا کہ وتی ہما پرسکرپشن نہ، تو آئی گوشتا، آئی گوشتا، یہ یک ٹرینڈ ہے، نی شر ما چینج کت نہ کنے، بدل کت نہ کنے۔ باید ایں ما ادا نشتگیں ما تو کہ ما اویئرنس بدیں، مردمارا سرپد بکنیں کہ آیانی واسطہ بہتری چی ایں، شری چی ایں۔ ما اکثر وتی پروگرام ءِ ذریعہ انچیں ہمے سرپدی دیاں کہ ما خیر اے سرپدی بھی دیاں کہ پلیز دگہ سستائیں پروڈکٹ اور صرف دیمے اسپیتی سجی چیز نہیں۔ جی ہاں، بالکل، بالکل۔ بلے مئے پاکستانی شاید ما انگا تک ہمے، ما گوشاں کہ ما انگریزانی غلامیاں چی در نیاتکگی کہ ما استے خوبصورتی دیمے اسپیتی، مد گولڈن، چم شینز یا بلو۔ اے ما خوبصورتی نشانی کتگاں۔ منا کدی اور جو استی لینگویج انگلش۔ تو کدی کدی من سوچا کہ ما انگا تک وتی غلامی، نفسیاتی غلامی چی در نیاتکگی۔ ما وتی مینٹلی جو غلامی آئی چی در نیاتکگی کہ مارا ہر چیزی جو آئینی کرا استی، مارا آ دوستی، جبکہ آئینا مئے اسکن کلر دوستی۔ بچہ مسئلہ ایشی، اے تو گپ کت کہ اسپیتیں اسکن۔ مئے میڈیکل سائنس گوشی۔ ہرچ بہترین شرتریں اسکن جو استیں، ہما ٹائپ 6 اسکن ہے، ٹائپ 1، ٹائپ 2، ٹائپ 3، مطلب، ما گوشاں بیسٹ اسکن جو استیں افریقہ ہے۔ افریقہ ہے۔ اچھا، بیسٹ اسکن افریقہ ہے کہ واپس کہتے ہیں ٹائپ 5، یہ تھی ساؤتھ انڈیا وغیرہ، یہ رند، تو میں کہہ رہا کہ ٹائپ 4 ہے۔ تو بیسٹ اسکن جو استیں، چی آئی تو میلانن زیادہ ہے۔ آ پروٹیکٹ بیتے ہیں زیادہ۔ پروٹیکٹ بیتے ہیں۔ اچھا، ہمچو اسپیتیں اسکن ہے کسی ہے۔ ہمچو اسپیت اسکن ہے، آئی تو کا زیادہ چا، ہمیں تو خبر کو نا، بلو آئیز اور یہ درستاں چی ڈینجرس ہیں ادا۔ ہاں۔ مطلب اسکن ہے والا طرح گوشاں کہ skin cancer is very common there. بالکل۔ اسپیشلی دو جاگہ بہت زیادہ ما کہہ رہے ایک پروفیسر ما کار کو تھا جرمنی گپ کرنا کہ ما ادا پروفیسر باما ہے کرا۔ آئی کرا، آئی کلینک ءَ ہمارا دیرگیں گپے باز، باز کوہنیں گپے، تقریباً مرچی 15 سال پیسریں گپے، 15، 16 سال پیسر ما جرمنی ءَ اتاں اودا بریمن ءَ۔ تو آودا ہمے کلینک ءَ ملیگننٹ میلانوما باز کامن ہے، اسکن کینسر ہے، باز اودا مطلب لائف تھریٹنگ ڈیزیز ہے، چو اسکن کینسر دگہ ہستیں، شن تو کبھی is very common. آئی تو ہرچی بلو آئیز ہم، اوت گوشنتی بلو آئیز، ہما شین انت، اسکن جلدی ریڈ بی بی اور اسکن باز فیئر ہیں، تو آئین زیادہ چانسز ہستاں کہ اودا ملیگننٹ میلانوما کسان کی ایک نشانی بھی ہیں، در کے الرٹ بینتی، رونتی، چارنتی، ٹیلیسکوپ ذریعہ پو انویسٹیگیٹ کننتی۔ دو جگہ، یکی کوئنس لینڈ، ایکویٹر کے نزدیک روچے، ایتی یہ سائیڈ انچو کپی انوائرمنٹ ہے، وتی ایک چین ہے۔ ایتی آسٹریلیا، دگہ ناروے ہے من کلا، اور ناروے ادا زیادہ تر، باز زیادہ مطلب کامن یہ ہے۔ ہمیشہ نا کہ ہر چیز کی خیر اللہ پاک خوبصورت بنتا، لیکن ما کوشش ہمیں بکنی گولی چاروں کہ اسکن را ما صحت مند بکنی، نہ کہ کلرنگ بکنی، یعنی کہ یک اسپیتی پینٹی کو، یک سوری پینٹی کو، یک فلانی پینٹی کو۔ اور دیما اے بابت بھی گپ کنی کہ میک اپ چکر ضروری ہے یا چکر اشی واسطہ رندا کلینزنگ ضروری ہے۔ اچھا، کہ ما بیچارے میں اسکن واسطہ، میں مدانی واسطہ، میں ناخنانی واسطہ ڈائٹ چکر ضروری ہے۔ منی ڈائٹ ایشی تو چے کرد کا؟ ڈائٹ ءِ مزنیں رولے اسکن ءَ، مطلب بہتر کنگ ءِ واسطہ۔ یکے نمبر 1 مطلب شاں آپ، آپ ءِ مزنیں یک رولے۔ مطلب آپ ڈیلی، مطلب ریگولرلی ما بہ وریں، باز زیادہ بہ وریں۔ انچو ما کہ رہتے ہیں۔ ناری اچ پیسر، مطلب کمپلسری، آپ تو کمپلسری۔ ہر جگہ ورگی۔ آپ ورگی۔ دومی ایشی کہ اگر فیسلٹی ملتے، فریش جوسز، کوشش بکن مردم تو خیر، لوگے تو کا۔ لوگے ہمیں فروٹ ان ذریعے بھی آئی تو کو فائبر وغیرہ ہستا۔ اگر نہ، اگر زیادہ شیم بیتی لکوڈ فارم تو کا تو فریش جوس بھی ورتے ہیں۔ بالکل۔ جو فیسلٹی ہے۔ دگہ ایشی کہ ہر سیزنل فروٹ کائیں تی ہما ٹائم مردم بھی اورنج ہیں، لیمبو ہیں، موسمبی ہیں۔ اچھا، تی گپا دار گیا، ما آ خوش نصیب ملکانی تو کہ میں کرا سیزنل فروٹ کہتے۔ باز، باز، تقریباً چار باز ملکان تو کنے تے۔ اے ابرا کنٹینیو کنی۔ ہاں۔ پدا دیما روی۔ ما مرچی باز شری ڈسکس کنی گولی چاروکاں۔ اے جو استے، اے جو اسکن، خاص کر ما جو جنین آدم، مرچی باندا باز ٹینشن ہے تو کہ اسکن نہ زیر گئے، مرچی آ ٹینشن ریلیز کنگے شمے جو استے بالکل روچی، خاص کر منی۔ چلو، ما وتی مراگش ءَ دیما بریں، بلے ادا زیر کسانی بریکے، بریک رند پدا شما ساڑی میں، میں گوں بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک رند، بریکاں چہ ساری کہ انچو مرچی مئے سرحال ءِ بابت ءَ ما گپ کنگا اتیں، یعنی کہ ما چون وتی جلد ءَ، وتی مدانی، وتی یک شخصیت ءَ آئی ءَ را مینٹین بکنی اور آئی ءِ خیال ایر بکنی۔ اور بیماری مرچا جلدی بیماری باز بیگی اور اے خیال ءَ ما چون ایر بکنی کہ ما چون وتی جلد ءَ را صحت مند بکنی۔ اور واجہ جو ہستی مئے ڈائٹ ءِ گپ آیا کہ ما وتی ڈائٹ ءَ چون ایر بکنی۔ فروٹس آنی تو سیزنل فروٹ ہاں، اگر من ہمیں سیزنل فروٹ ہم شن تو ہرچی است، مثلاً نی کٹگیں، واٹر میلن، کٹگیں، تیجگیں، اے شن تو شن بھی است ہیں، آپ بھی باز زیادہ مانے زیادہ تر۔ اور دگہ، مطلب، یعنی ای موسم تک کٹگ اور تیجگ یہ است، دگہ فروٹ ہم، موسمبی وغیرہ است، نی آڑو اتکا، نی پیدا کیں، تقریباً درخت پیدا کیں، ایش رند کمی بس انار وغیرہ یہ شروع بینتے۔ مطلب، ہر چیزی اگر مردم افورڈ کت کاں، باید انشانا بے وارتے۔ چونیا ای باز اسکن، مئے اسکن ءِ چہ علاوہ مئے صحت ءِ واسطہ، باڈی ءِ واسطہ باز ضروری ہے۔ ما چکانا ٹرینڈ بکنیں، ٹیسٹ آسانی اردی ءَ چہ ڈیولپ بکنیں، ٹیسٹ نا کسان بی ننک، ننک کم کہ مزن بے دپا کم کم بجننے۔ ٹیسٹ ءَ رندا ای سجی یکو ڈیولپ کنا، انچو ڈنا ما دیتگاں، آ کوشش کنا چکانا وتی ما ٹچ دیں۔ چکانا کجام ایج توکا؟ کسانی ءَ اردی ءَ بالکل نا، کم کم ٹچ دیں تے زبان سرا۔ آئی ذہن ءَ آئی اب انچو مزن بیان بی، آئی ٹیسٹ ڈیولپ بی۔ بلے مئے کرا ٹرینڈ چون ہے؟ مئے کرا تو بچار کسانیں گونڈو ہرچی کوشش کنتے سیدھا فاسٹ فوڈ ہے۔ برگر اور ای چیزاں، چپس وغیرہ۔ چپس وغیرہ، ای ٹرینڈ کام کا۔ ای درو چیز انسان واسطہ زہر ہیں۔ اسکانی، مطلب چوکانی کسانی رندا انچو مزن بیتے۔ تو بچار زیادہ، زیادہ سے زیادہ کارڈیک پیشنٹ تو کارڈیک، کارڈیولوجی او پی ڈی ءَ برو، تو سجن زیادہ درو مردم پیدا کے لاتے اٹیک انتے، لاتے چی، لاتے انجیوگرافی۔ ای درو فاسٹ فوڈ ہیں، آستے آستے کسانی ءَ چہ مردم وران بی داں کہ کم بی داں کہ جوانی ءَ مردم کہیں بچاں ای ڈیتھ بیتا، ای ڈیتھ بیتا۔ ٹیسٹ لگیتے تو آ ای درو تقریباً کولیسٹرول لیول پو نیرو بیتے، پو ہارٹ اٹیک کے چانسز بناتے۔ ہمیچو فروٹ وغیرہ نیچر نیمگا برو، نیچر چیز بارا جو ہستیں زیادہ سوٹ کنتے، بلے مردم نیمگا ٹیسٹ چکرا، ٹیسٹ کسانی ءَ چہ ڈیولپ نہ بیتا۔ تو ہمے کا اوائڈ کنگ۔ گیشتر چکاں تو بچار فروٹ ءَ تچنتے۔ اچھا، من ترا یک ہبرے دگہ گوشاں، ما جب کسان بیتگیں، ظاہر ہے، آ ٹیم ءَ مئے مات جو بیتگاں یا ما کم مزن بیان بیتگیں، ما وتی لوگا وتی چکاں چی دیتا کہ آیانا ہر چیزے ٹیسٹ چکائینت کہ لیکن چپس نہ وارتا چکاں۔ جیسے مئے لوگے چکاں نا کسانی انچی چپس نہ وارتا۔ بلے ہمشی کہ اے ہبرا کنٹینیو کریں، تو نا گوشگ میں کال رہی۔ خان محمد مئے ما گپ کنگ لوٹی، سبی انچی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، آؤ، عتیق۔ جی، خان محمد، گپ کا؟ السلام عتیق، کیا حال ہے؟ خوش ہے؟ الحمدللہ، تو چونے، چون روگی تی روچ؟ اللہ مہربانی ہے، ما سیدی ءَ شوق کناں۔ جی، جی۔ سیدی بلوچستان۔ گرم علاقہ ہے، میں یکو میں ٹی وی آتے۔ سبی تو باز گرمی بابا، دا کراچی ہمارا را چم درد کنگا، سبی تو باز خطرناک گرمی انی نا۔ جی، جی، ما کہ استیں گزارا کنگ ءَ چے کنگ ءَ جی۔ جو بھی ہے میرے۔ اچھا، خان محمد چیزے گوشگ لوٹے؟ جی، ما ہمیں گوشاں کہ ما شوگر مریض ہاں۔ ما گوشتا ڈاکٹر صاحب محمد ایوب صاحب نشتی ہیں۔ جی۔ ہمیں ڈاکٹر محمد ایوب صاحب نشتی ہیں نا؟ جی، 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 سر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ خیریت سر، ٹھیک ٹھاک ہے؟ جی ہو۔ سر، ما سیدی ءَ گپ کنگا، سیدی بلوچستان۔ جی ہو، کانو سر، مطلب گوشدار گیا، گپ بکا۔ جی ہو سر، ما مال شوگر ہے، ہمیں ہستیں شکایت باز۔ ما گوشتا ڈاکٹر صاحب نشتی ہیں۔ ڈاکٹر صاحب ہم گپ کنوں۔ ہاں، بگوش، بگوش۔ خان محمد وتی ما گپ کنگے بھائی۔ جی ہاں، خان محمد سر، ما سیدی بلوچستان آتے۔ خان محمد واجہ، من ترا گوشگایاں کہ تو وتی، تو انچو پیسرا بھی کال کتگا، تو وتی یک پرابلم، یک مسئلہ ہی گوشتگا، تو انی بھی مسئلہ ہے بگو کہ تو گوشتگا بلوچستان ءَ چکانی جو جلد توکا ریش در کائے گیا، اشی بابت چیزی بگو۔ اچھا۔ مار ہمشے کہ ابھی تکلیف میں، شوگر تکلیف، مگر ڈاکٹر صاحب من مشورہ کنا۔ میں موبائل تکا ٹیلی فون نہیں نا۔ ٹیلی فون والے۔ منی کہلا واجہ گوشگا یا، ایشی کہ میں واجہ پیسرا بھی کال کتگا اور یہ ماشاءاللہ شری کہ پدا مارا کال کتی۔ آ پدا یک وشی بھی نے، یک محبت بھی، یک مہری بھی۔ بالکل۔ کہ من خان بلوچ، مطلب من خان بلوچ، بار بار ہوتی نا۔ اچھا، یک وقتی بیتا جب میں ٹی وی نیت کم ریڈیو میں گوش داشتا، من جب ٹی وی نیت کم، ٹی وی جب چارتا، گوشتا اللہ کدی منی یک آوازی بیتی بس ادا نا۔ تو من چونکو تو کال ملائیں تنچو لائیو شوانی توکا۔ جیسے ہی اول تو نہ ملتا، جیسے ہی ملتا من دل انچو دھک دھک کتا، من فون بند کتا۔ مطلب کدی منی تو کانفیڈنس نہ بیتا کہ من لائیو گپ بکنا۔ مزنی گپی شمے کہ شما کال کنی، مارا کم ہر دے۔ اچھا، واجہ سوال ہے، واجہ پیسرا بھی کال کتگا، چے کہ کال کٹ بیت کہ بلوچستان توکا، چونکہ واجہ کو من سبی ءَ نشتگی، سبی تو باز خطرناک گرمی علاقے۔ سبی اول تو مردم وتی اسکن اور تی صحت خیال چو ایر بکنا، چو ترا سرد بکنا۔ اے ہبرا بگو اور دومی ہبر ہمشی کہ اے واجہ گوشگا کہ اودا ہرچ دومی چکا را ریش درائے گئی جلد توکا۔ مسئلہ ایشی کہ سبی گرمیں ایریا، انفیکشن، گرمیں ایریا باز۔ باز۔ اور من کلا دنیا یعنی گوشگا کہ گرم ترین گرم ترین، جی، چنن بالکل۔ دو کہتے ہیں۔ 50 ءَ چہ کراس کتا، اودا منا اے سی کار کنا چیز کا، شاباش کہ یار زندگ اے سی نہیں، اودا لائٹ نیست، لائٹ نیست، آپ نیست، باز مسئلہ ما چارگیں ٹی وی توکا۔ تو خیر، کوشش بکناں کہ 11 چہ بگر 3 بج تک، ایک پیک گرمے ٹائم بینت۔ کوشش بکناں اننیسری کا کار نیست تو قاعدے لوگا لوگا بننداں۔ 11 چہ بگر 3 بج تک۔ 3 بج تک۔ کوشش ہمیں بکناں۔ کوانی ٹائم مئے پیرین ما کمے ایگریکلچرسٹ، مارا یاد ہے ما کسان بیتگیں۔ تو زمینداری بیتا، استے مئے زمینداری کار بیتا، مئے پتانی پیرکانی ما چارتا بیتا۔ تو آیاں سوب سرا مالو پاد اتک کہ پاد آیتا مالو کہ رسک کے جو استے، جو کنسپٹ بیتا کہ کہتے ہیں اور چیز بیتے۔ آیاں شتا سوب سرا مالو باغا وتی کار چارتگا۔ کم کہ موسم زیادہ گرم بیگا لگتا، گڑا اتکشاں آرام کتا۔ گڑا واپس بیگہ ٹائم واپس کار کتگے۔ مطلب 4 ءَ چہ رند۔ کم کہ روچ چہ بیتا۔ تو ای خیر، ہما اود کوانیں مردم ہزاناں کہ آ ای گرما چہ وترا چون بچینے۔ کارے ٹائم سوب سرا مالو پاد کن، کار کنا، واپس بچا واپس کن، چون موسم گرم بیگا لگی گڑا تر بکن۔ دومی ایش کہ چکانی توکا ای دانک در کئے، ای ادا بھی استے من گرا باز کیسز انی پیدا کئے۔ انچو گرم بیتیں، گرم بیگا چہ رند گرم پاگ در کئینتیں۔ گرم پاگا چہ، گرم پاگ بھی انفیکٹڈ بینتیں زیادہ، زیادہ گرما چہ۔ آ انفیکشن بین گڑا آئی تو امپیٹائگو میں تو یک کنڈیشن ہے، یہ گوشنتے میڈیکل سائنس توکا۔ امپیٹائگو بیتی، آئی چہ رند آ دو ٹائپ امپیٹائگو بین، یکی بلس ٹائپ امپیٹائگو بیتی جو آپ زیری زیادہ۔ آ یک جگہ چہ کم کہ ترقی ہے، گڑا آ یہ ہر جگہ چہ بھی آ دگہ جگہ بھی پھیلیت کا۔ ہمیں واسطہ کہ یہ گرمی دانا چہ گیشتر خطرناک۔ خطرناک انفیکٹڈ، ایشی مطلب تکلیف دیں۔ تکلیف دیں۔ ایشی واسطہ ایشے کہ ہمودے لوکل ڈاکٹر مردم پیش بدارنتی، اسپیشلی اودا یہ یک اینٹی بایوٹک، یک ٹاپیکل کریم ہے، فیوسیڈک ایسڈ، ما جنرک نیما گوشانے، برانڈ نیما گوشاں۔ تو آ یہ اپلائی بکنتے، صبح بیگہ انشاءاللہ ختم بیتی۔ دومی ایشی کہ ہمچو کوشش بکناں کہ وتی چکانا ڈنا زیادہ درائگا میلا۔ درائگا میلا، گرمیں، گرما کیئر کنگے واسطہ جانا یک دو رندا ماتاں بگشنت کہ بشودنت۔ تو ای کم کہ آپ بھی اودا مسئلہ است۔ بلے ہمیں نمونہ کم کیئر بکناں تو ہمچو کوشش بکناں کہ ای یعنی جو ای گرمیں یک چینے تلگیں، مئی، جون، جولائی، ایشا چہ کمے گتر بہ بچائنا، کمے چکاں 3 ماہ استیں، باز کمے خطرناک۔ خاص کر تی چکاں انچو کہ یک دگہ بھی من ترا، من شمارا بگشا گولی چاروکا کہ خسرہ اور روبیلا، روبیلا ایک انچی بیماری ہے، یہ خسرہ پیمے نہیں، بلے خسرہ انچی کمو زیادہ خطرناک ہے۔ ایشی ویکسینیشن کاینتے، اگر شما کجام بلوچستان کجام ہم دمگا نشتگے، گورنمنٹ ایشی ویکسینیشن جو استی مردمانا پرووائیڈ کنگے، شما بالکل جت کنے تا، منی خیالا ای 6 ماہ چکاں چی، 6 ماہ چی ایشی ایج شروع بی 18 سال تک، 18 سال تک۔ شما ای ویکسینیشن اگر شما روے یا کوئی بھی گورنمنٹ ہاسپٹل شما را پرووائیڈ کرنتی، شما وتی چکا را الما بجنن تا، اگر شما نہ جنائنے تا، اگر شما انگا تک نہ جتا، کہ تو چکا فمبل بیان نہ جتا، الما ای ویکسینیشن بجنائن تا، پرچا کہ ای ہم باز خطرناک ریش جو چمانی توکا بھی درکایاں، اسکین توکا بھی درکایاں، چک تکلیف توکا با۔ اچھا، ایشی علاوہ اگاں بلوچستان ءِ گپا بگے تو کرسپ ءِ گپا ءَ تے، و شہری چکاں، اودا بابا بلوچستان ءِ چک چکا کرسپ ورنتے۔ ہرچ دومی منٹ ءَ ما، اما ءِ کرا کایاں، ما پنچی دے رو یک چپسی گراں وراں اور نزاناں کہ، اور ایشی وجہ چی من کرا یعنی اسکن باز چی بی کہ میدہ گرم بی۔ مطلب، ای اتکر دانگے یک الگ چینے، بلے ای کہ ای چیزاں چپس وغیرہ، ای تمام چیزاں، ای جنک فوڈ انت تو ما گوشنے۔ کاینت کوشش بکنن کہ اوائڈ بکنن۔ اوائڈ بکنن۔ اوائڈ بکنن تے ای سجے مات ءِ پت ءِ مزنیں رولے بیتیں۔ مستریں گوارانی، براتانی، ایشانی رولے کہ ما وتی چکانا چین ٹرینڈ بکنن۔ ظاہر ہے، آئی ایم سوسائٹی تو نشتگاں، یہ افیکٹ کاینت۔ کم کہ ورگا کم ٹیسٹی بینت، ہمیں کا آیانی رجحان ہما نیمگا روتے ہیں، فاسٹ فوڈ یا اور دگہ نیمگا۔ تو ہمیشہ کہ کوشش بکنن کہ ایشاں چہ اوائڈ بکنن دیم۔ اچھا، اگاں ما زالبولانی نیمگا کئی پدا ما، مئے زالبول مرچاں ما ماشاءاللہ خاص کر بلوچی زالبول، ما اگر بلوچستان ءَ دیتگی تو بلوچستان ءِ توکا من زیادہ دیتا بنسبت کراچی ءِ۔ اودا من زیادہ دیتا کہ یک وائٹ اسکن ءِ باز یک ویلیو ءِ۔ اور آئی واسطہ چی کنا کہ یک پاؤڈرے کہتی کسانیں، پاؤڈرے کہتی ہے تو آئی ءَ جنا فاؤنڈیشن ءِ جگہ یا اور ریگولر، مطلب، اودا فاؤنڈیشن لگ گئی فیس ءِ توکا، ہمے کمن دیتا۔ کنور بھی کنگا، اودا کنور چو مشکل ہے کہ یا تندورے سر بھی کنور کنگا، کجا بھی کنگا۔ دومی ہبر ہمشی کہ وائٹننگ کریم جو استاں، جو مرچی باندا 200، 250، من قیمت ہمے ہبرا گوشگاں کہ مردم سرپد باں، ہمے جو ہم کس میں جنک چارگا یاں کہ 200، 250، 300 والا جو کریم آ، اے جو مارکیٹ ءَ ملگا یاں، اور ایشان چہ کلر بھی چینج بی۔ اے نہ کہ اے کلر ءَ چینج نہ کناں، ایشان چہ مئے دیم وائٹ بھی بی، بلے ایشی ءِ آیا نقصانات استا یا نیستا، اے بارے انچو کہ پہلا فارمولا کریم اتکگ اتاں۔ مرچا فارمولا کریم نا، مرچا ڈائریکٹ یک وائٹننگ کریم کہتی، جو 200، 250 دا منی کلے مارکیٹ ءِ توکا ملی۔ تو اے کلر ءَ بھی چینج کن، آ فارمولا کریم ءِ پیما شاید آئیں توکا پروڈکٹ یوز بکن، تو اشانی بابت ءَ مارا بگو، اور چار کریم، پنچ کریم، شش کریم جو ملائنگے سائیڈ افیکٹ آئی ءِ بابت ءَ بگو، اور اے چکا نقصان دہ۔ بچہ، ما اے تقریباً باز وقت ایشی سرا ہرچ پروگرام تقریباً ما کوشش کتا، ایشی را اویئرنس پروگرام ما وتی میسج میں مات گواراں، میں براتاں، کسے درستاں ای بروتے بستی۔ چار فارمولے گپ کتگا، ایشی توکا اسٹیرائڈ مان کننتے۔ پوٹنٹ اسٹیرائڈ ہم کلوبیٹاسول پروپینیٹ، ما چیک کتا چارتا، یہ مان کننتے کدی۔ آئی ما دیم کجا، مطلب دیمے اس تو باز، مطلب ایک زہر ہے۔ ما دست ہے، اگر مطلب ایک چینے بیتی، یہ پادے ما چیر اترا جو بزیں اسکن ہے، اسٹرانگ اسکن کمے اودا ترند ہے۔ ہما اسکن کوئی بیماری بیتے، کوئی ایگزیما یا کوئی سوریاسس، ہما کیس ہم 1 ویک واسطہ دینے۔ اودا مئے پرسکرپشن ءِ سوال ہی پیدا، سوائے ڈرماٹولوجسٹ ءِ کس اودا، یعنی عمان بھی بھی ہے، دیکھیں عمان تو، چاہے عمان یک مئے نزدیک ہمساگی ملک ہے۔ یورپ وغیرہ امریکہ تو باز سختی ہیں۔ ادا بھی بغیر مئے پرسکرپشن پیپر آ کریم ہی نہ ملیتے ہیں، ہمیچو سختی ہیں۔ تو مسئلہ ایشے کہ ایشی سائیڈ افیکٹ مئے چکا خبر نہیں، وارم۔ ایشی مسئلہ ایشے کہ اگر ایشی ما جنے وقتی طور پر فائدہ بیتے میں، اسٹیرائڈ، پوٹنٹ اسٹیرائڈ ہم۔ آئی چہ رند کجام بھی اگر یہ نادراہی ہے، اسکن ہے، بیماری درکیت ہیں، چیزیں بیتے ہیں، آئی ہرچ ٹریٹمنٹ بدیں تے آپ بہتر نہ بیتے۔ مطلب اگر ماحول چہ کجام ہم جمتے اسکن پوتر اگر کینسری ہم جراثیم بیت گڑا پروٹیکٹ بیت نہ کنت۔ مسئلہ چی ہے کہ یہ پوٹنٹ اسٹیرائڈ ہے، ایشی چی بھی وقتی طور پر ترا اسکن کم کے لائٹ بیتے، کم کے اسکن گلو تر نظر کیت۔ آئی چہ رند چی بیتے، مثلاً 25 سالے اگر یک اسکن ہے مردم، آئی ءَ انچو لگی 45، 50 رندا۔ انچو شرنک کن اسکن ءَ، سائیڈ افیکٹ بالکل۔ آئی چہ رند آ چے کنتے، ویسلز آں، اونے سپلائی لائن آں، آ پرماننٹ ظاہر بینتے۔ ہما وشے ٹیلنگجیکٹیزیا، پورا رگ ظاہر بینتے۔ آئی چہ رند چے بھی دانک درکے دیما، ان نیسیسری دانک درکے۔ باز زیادہ لانگ ٹرم ما استعمال کرنے، تو آئی چہ رند دانک درکیتے، سجیں فیس ءَ کسان کسان دانک درکیتے۔ آئی چہ علاوہ اسکن بالکل شرنک بیتے۔ مطلب، بالکل چل بھی ہے یہ رند۔ چل بھی غلط۔ وقتی طور پر فائدہ بیان ہے یہ استم۔ آئی چی رند انچو یل دئیے، انچو اسکن تی بہت زیادہ خراب بھی۔ مطلب، پیسرن چی زیادہ ڈارک۔ ڈارک بیتے۔ تو بہتر ہمشی کہ آئی واسطہ بہترین اسکن میں کرم پروڈکٹ موجود ہے، انچو یہ گوش کہ تو گوش کہتے میں، ایشاں بھی ہمیں فارمولہ ماں کرنا تے خبر نہیں کسر نا۔ ایشاں برواں PCR ادا ہستے میں کراچی ہے تو ٹیسٹ نا، ٹیسٹ پہ کنن تے بعض انچی پروڈکٹ ما گوشتگاں کسے استعمال کنشی بعض بڑا سے، ایشاں برو ٹیسٹ کرنے پیش داریں۔ یک رند ما ٹیسٹ کنن تک اسٹیرائڈ باقاعدہ انت تو مانا۔ اچھا، ای جو تو گوشگا تے ای باقاعدہ ڈنے ملک توکا ممنوع، مطلب ای باز منع یا کہ ای ڈنے ملک ای کریم شوت نہ کا، اگر کسی را دیتے بھی تو آپ ڈائریکٹ آئے را۔ ہاں، بین کنتے ہیں، بعد ایسے پرابلم کرتے ہیں۔ دومی ایشی کہ میں کرا چیز اویلیبل ہے، ما چیا استعمال نہ کریں۔ فائدہ ایشی کہ تو مردم دیما اگر بہتر کنگے واسطہ یا کم کیا تو نا پاؤڈر جنتے کم گلو ظاہر بیتے آئی واسطہ بہترین ہے۔ سن بلاک توکا مطلب ٹیٹن سن بلاک مختلف قسم سن بلاک کائے تے۔ مطلب فاؤنڈیشن فارم بھی کائے تے۔ تی سن ترا پروٹیکٹ بھی کنتے، تی اسکن بھی کم شل لگے چو نارمل اسکن۔ دومی ایشی کہ آئی چرن وٹامن سی ءِ کریم استیں، سیرم استاں، آ انچو مہنگا نہ انت۔ آیاں تو دیما وتی بجاں، آ ترا فائدہ دنت، تی اسکن توکا کولیجن آں، دگہ چیزاں استاں، ری ایکٹیویٹ کننت۔ اسکن تی کمے شرنک بیتا یا رنکل ڈیولپ بیگیں، فائن، ایشانی واسطہ بہترین کریم اویلیبل انت۔ آئی چہ رند اگر کسے فیسلیٹیڈ کمے اگر افورڈ کت کنت، برونت کیمیکل پیلنگ، کیمیکل پیلنگ توکا استاں فروٹ پیلاں، آئی توکا گلائیکولک پیل ایں، دگہ بازیں انچیں پیل استاں جو فروٹ ءَ چہ درتگ انت، مطلب شوگر کین ءَ چہ درتگیں چیزاں۔ آئی چہ رند آتے دیما جننت، آئی چہ مطلب باز نیچرل فائدہ۔ چیزاں۔ نیچرل پروڈکٹ ءَ درتگ انت۔ آئی ءَ بہترین، مطلب میڈیکل سائنس ءَ باز ترقی کتا۔ بلے مئے بدبختی چی ہے نا، اے تو جو تو سجی چیز تو گوشگ ءَ ہما گپے کہ ایشانی واسطہ کم از کم یک ماہ لوٹی ایشانی رزلٹ درائے گا، یک ماہ رند اے پروڈکٹ جو استی آستے آستے رزلٹ ءَ دیگ اسٹارٹ کنا۔ یک ماہ ما انتظار کت نہ کنی۔ آ کریم جو مارا چار روچ توکا اسپیت پیش داری، تو گوشگے ما یک ماہ کلی انتظار بکنی، کدی یک رزلٹ بدی۔ ہمیں میں بدبختی ما ہمدا چی کنی۔ ہر چیزے چہ چکے بھی آستے آستے رودی نا، گروتھ کنتے۔ انچو ہر چیزے یک پروسیس ہستے۔ وت چیزا را ہوتی ہے ما نیچرل شیپ پر ہوتے۔ بالکل۔ تو ما گپ کنے نیچر گوا۔ نیچر چیزاں جو میڈیکل سائنس بھی گو نیچر گوا ہم گرنچیں۔ تو باید ہے ہما چیزا جو اسکن ءَ را فائدہ، لانگ ٹرم تر فائدہ بیتے، تو ہما چیزا را ما زیادہ بزیرے۔ کمپیئر ٹو ہما چیزا کہ ہما مارا وقتی طور پر فائدہ داں، بلے لانگ ٹرم نقصان دنتے۔ تو آئی ءَ چہ ما اوائڈ بکنیں۔ یہ تو مطلب یہ کسانیں، باز سستا ہیں، مطلب انچو مہنگے چیز بھی نیستا۔ بلے ایشی کہ ہما جو نیچرل طرح ما تئی وتی ہما کنسلٹنٹ ڈاکٹر ہیں، ترا مشورے دنتے، باید آئی ءَ را ما گائیڈ بکن کہ آئی ءَ یک پروسیس گوازینتا، وتی ایکسپیرینس ہی ہستنتے۔ 15، 15 سال، 20، 20 سال آئی ایکسپیرینس ہیں پوری فیلڈ ہے۔ آئی شرندا یہ ونتا، پوسٹ گریجویشن کوتا، پورا ایک پروسیس گوستا۔ آ وتی ایکسپیرینس آ رو، کانفرنس آ رو، ترا اپڈیٹ کا، نوکیں ٹرینڈ آ چاری، چے کا، آ ترا را واپس وتی، بلے ایشن چی ابھی ضرورت ہے کہ مارا یہ بھی معلوم بیگ لوٹیں، چونکہ مزید بھی پروگرام کو کہ ڈاکٹر واقعی کوالیفائیڈ ہی یا نہ۔ بالکل، یہ ضروری ہے۔ مرچی ہرچ دومی مردم جو ہستی کلینک ہی پچ کتا ڈاکٹر جوڑ بیگی، اور اگر کوالیفائیڈ نہیں تو آ یک انچی بھی کریمی گوش کت کن جو مئے اسکن واسطہ صحیح نہیں۔ اچھا، اے تو انچی چیزاں کہ اے مئے خطرہ ای چیزیں، یعنی کہ زہر ہمیں اسکن واسطہ۔ بلیچ کریم ہی انچو کہ مرچی باندا بلیچ کریم کائے گی، کہے تو ایک بلیچ کریم صرف پاؤڈر آ، ما کلی اگر بچی نے شما چم سوچگا لگا۔ اور یہ خطرناکی پاؤڈر ما وتی اسکن ءَ جنگئی۔ من یک رندی من انچو بیوٹی پارلر شتا تو بیوٹیشن ءَ منا گو کہ انچو من بلیچ یوز نہ کناں، چہ کہ ظاہر ہے سوٹ نہ کن، من ترسی خوف بھی کہتے کہ انچکی چیزیں یک روچے حساب واسطہ نی سجی منا ماہے تک پرابلم ابھی۔ تو آئیے باقاعدہ منا منع کو کہ میں آپ کو ایک چیز کہوں، مساج کروائے لیکن بلیچ نہ لگوائیں۔ صحیح، صحیح۔ تو من صرف جست کو کہ کیوں، آپ لوگوں کا تو کام ہے؟ تو گوشی کہ نا، اگر یہ جو بلیچ کنا ہے نا، یہ تی دیما ڈرائی کن۔ اور اگر انچکے روچی لگی تی دیم زیادہ افیکٹڈ بھی۔ تو من یہ چیز، حالانکہ آ بیوٹیشن ہی من منع کن گئی۔ تو بلیچ کریم بھی منی کلا باز نقصان دہ، جو مرچی باندا میں جنک باز بالکل، بالکل، یہ استاں، یہ نقصانات استاں، یہ پرابلم کریٹ باز بیتا۔ ما کرا وہ انچیں بیچارہ مطلب پرابلم بیتا کہ آیان بازیں انچیں چیز کوتگم، آئرن آئی سائیڈ افیکٹ بیتا، بانورے۔ بیچارہ بہانا سیریں، آئی انچیں ریئیکشن بیتا، نہیں تکرا آپشن نیست چے بکنے۔ تو آئی زندگی تو یکیں اوکیشن ہے بیچارہ کا مل لگے۔ تو آ اچانک آئی را انچو ٹوٹکا نا، آئی گوشتا، آئی گوشتا، مجھے چو اپلائی کوتا۔ آئرن انچیں ریئیکشن بیتے۔ بلے باید ما ہمیں گوشیں کہ اگر شمارا فیسلٹیز موجود ہیں، اسپیشلی تو اگر افورڈ کت نہ کن، تو مطلب وتی ڈسٹرکٹ ہیلتھ آفیسر اودا ڈرماٹولوجسٹ موجود ہیں، اسکن اسپیشلسٹ موجود ہیں۔ باید اگر چیز سمجھانے آگے تو برو اودا مشورہ، شر مشورہ دنتے، بزی ریتے باید کہ آترا گائیڈ لائن دنتے۔ دومی ایشے کہ انی تو گپ کت کا نان کوالیفائیڈ، اچھا کوالیفائیڈ ہے، نان کوالیفائیڈ ہے۔ انچی مارکیٹ تو کا، میں سوسائٹی تو کا انچو چیک اینڈ بیلنس نیستے۔ بیسکلی ای ایشو ہستیں گورنمنٹ ءِ کہ باید یہ جو ڈپارٹمنٹ ہستاں، یہ چیزاں انویسٹیگیٹ بکناں کہ آیا یہ ڈاکٹر کوالیفائیڈ ہے نا، ادا انچیں بازیں انچو ڈرماٹولوجسٹ بنتگاں، وتی دربار بازیں چیز کنگا، ایڈ لینگے باقاعدہ میگزین ان توکا، کیبلانی توکا، ایڈ توکا اور نیوز پیپر ان توکا، پرنٹ میڈیا توکا باقاعدہ وتی انچو ایڈ آن لائن انچکیں بلائیں بلائیں مردم معصوم آں۔ انچکیں بلائیں پاپولیشن ہے، یہ چے خبر کہ واقعی یہ راستیں یہ چیز۔ یہ تو خیر ہما ادارہ ہیں جو ہما کنٹرول کنائیں چیزانا، آ بایدیں چیزانا بچاراں۔ اود ما کمپیئر کنانی ادے اودے، تو اود باز فرق ہیں۔ اود سوال ہی پیدا لیزر، ادا وہ بیوٹی پارلرانی کرا لیزر ایرا۔ اے خبر نہیں کہ ایشی چی سائیڈ افیکٹ ہیں۔ بعض انچیں کیس میں کرا اتکاں، باقاعدہ برن بیتگاں، اسکار بنتگاں، آتکاں میں کرا۔ لیزر دیمگا بھی کہیں، بلے میں کسانی گپے گوشاں کہ ما مرچی باندا جو اسے یکی تو ما ہمیں گوشاں نا، میں جھنڈ میں چلنا، ما دیوالے سرا بھی ما یک چیزے گندے کہ فلان چیز لکھتا، تو ما وت بھی یہ چیزیں باز چی مجرم ہیں کہ ما ہر چیزے پشتا روی۔ اگر یکی ایڈ انچو کہ تو کائے گی، ما بھی آئی را فائدہ الما دیں۔ یک کسانی حکیمی بھی بارے ما معلوم نہیں کہ حکیمی انا۔ ما وت شتگاں، دگران چی بگشاں۔ من یک رندی ایڈ ہی دیت، من ما ہما ٹائم ما باز زنڈ اتاں۔ تو اودا لکھتگا کہ کچھ دنوں میں آپ جو استی کیبل تو کا ایڈ ات نا۔ مطلب لاتی روچا تو ترا یکدم لاگر بکا۔ من تو بالکل خوش بیتاں کہ مطلب من را یک موقع ہی ملے۔ من مگشاں من چی دگرا بگشاں، من ماشاءاللہ پڑھا لکھا جنے کہ من ای پشتا شتاں تو میں میتگی تو کیا من جب شتاں یہ من ایک ککری بلائیں بوتل بری چی مانتا درمان پتہ نہیں چی زاری چیز، اچھا من وارتاں بھی مزہ یا بری۔ انچو زار بیتگاں، ہچ منا فرق نہیں ات۔ منی پیسہ شتا بلے ہچ فرق نہیں ات، من بھی رندا اسکپ کو مگو نا۔ وتی ڈائٹ ضروری ہے۔ اچھا، من لیزر گپا تی۔ تو یہ جو یکی تو پگمنٹیشن مارا بارے بگوئی، ہرچ دومی جنینا را یکی تو پریگننسی رند تو یہ بالکل نیسیسری ہے کہ در کہتی۔ لیکن جنین چکن ابھی باز در آئے گی پگمنٹیشن، جو کہ چہرہ ہے باز خرابی چیزیں جو خراب لگی۔ ایشی ءِ پراپر علاج، ایشی نہ درائگ ءِ کوشش کنگ دری میتی اور ایشی میں جو لیزر ٹریٹمنٹ کننتی، ایشی بارے ءَ بگو۔ بچا پگمنٹیشن تو گوشگا نا، ضروری نہیں کہ لاپری جنینا در بیتیں یا سیر کتگیں جنینا در بیتیں۔ ایشی لمبا لسٹ ہے نا۔ یکے تو فیملی ٹینڈنسی، وراثت چہ ملیتے۔ مثلاً مات ہستیں، ماسی ہستیں، تری ہستیں یا کسی یا گوار ہستیں یا دگہ کزن وغیرہ یا کسی ہستیں تو آئی ءَ چہ ایشی ءَ را بیت کت کنتے۔ یک فیملی ہسٹری ہستیں۔ ما ملاسما گوشنے، میں میڈیکل سائنس توکا یک لازما۔ تو یک پگمنٹیشن ہے، آئی ٹرینڈ ہستیں، اسپیشلی دومی ایشی کہ یک لاتے پروڈکٹاں چہ بھی بیت کت کنتے۔ مثلاً میڈیسن لاتے ورنتے۔ مثلاً یک سیر کتگیں جنینے کم کہ پلس وارتے، تو آ کم کہ وقفہ واسطہ آئی ءَ چہ بیت کت کنتے۔ اچھا۔ دومی ایشی کہ انچو ہارمونل چینجز بینتے، مردم لاپ پر بھی لاتی یعنی۔ مطلب یہ بیماری، یہ ہارمونل ہی؟ ہارمونل چینجز بھی ضرور نہیں، ہارمون درستانی انچو بیتے، لاتی مطلب فیملی ہسٹری بیتے۔ بچکاں بھی در کہتے ہیں پگمنٹیشن نا۔ بچکاں تو بھی ہستے ہیں۔ لاتی فیملی ہسٹری مل لیتے، لاتی کار نوے تنچینے سن ایکسپوجر زیادہ روتے ہیں یا اوپر سن چہ زیادہ تا، سن اسپاٹس نا، جو دیوار نا، ہمیں ملاسما بھی ایکٹیویٹ بیتے ہیں۔ اچھا۔ تو ایشی ایک لمبا لسٹ ہے۔ میڈیسن ورگا چہ لاتی میڈیسن چہ آیاں چہ بیت کت کنتے۔ تو باید ہیں کہ ما ای درو چیزاں سن ایشی را زیادہ گیش کنتے۔ روچ، روچ۔ روچ آ چہ گڑا ایشی مین بہتر ہمشی کہ ہر وقت ما لوگا چہ در کئیں تو سن بلاک ضرور بجنتے۔ نیم ساعت پیسر سن بلاک کے بجنتے، انچیں سن بلاک محسوس نہ بیتی کہ تو چیزے جتا۔ در کے برو آرام سا، انچو لگتا تھا کریم جتا بس تی پروٹیکشن بھی بیتے، روچ تر بچے نے بھی۔ دومی ایشی کہ لیزر، لیزر ٹریٹمنٹ، آئیے ٹریٹمنٹ چون کنے؟ آئیے ٹریٹمنٹ آپشن ہستے، میں کرا ما فرسٹ پریارٹی آئیے چارا پہلے آئیے، یہ آئیڈیا ہمارا بیتے کہ ڈیپ ہیں یا سپرفیشل ہیں، مطلب باز جال ہیں یا اسکن سر برائیں۔ تو ایشی واسطہ تو پہلا شما انویسٹیگیٹ کریں کہ ہاں، آئیے کلینیکلی میں چاریں، دیکھیں میں کرا ہستا وہاں لائٹس وغیرہ دریا بھی میں چارنے۔ تو ہمارا آئیڈیا بیتے کہ یہ ڈیپ ہیں، یہ سر پت کنے۔ اسپیشلی ہما اسکن ملاسما جو منے در کہ رام ما گوشنے بلوچی تو۔ رام ہو۔ رام۔ تو آئی اگر دیم اگر اپر لپس، اے لنٹانی سربرا ایریا اگر انوالو ہیں، تو آئی را ما پہلا سرپد کنے کہ ایشی امپروومنٹ چانسز باز کم آ۔ آئی را کم کتت کنے پر ریزالو کمپلیٹ نہ بی، واپس ریکرنس واپس در کہے چانسز ہستا۔ اچھا۔ تو ایشی واسطہ ما پروٹوکول ایشی پہلا ما ٹاپیکل کریمز دینے، لاتے کریم ہستا، آئی چی ما دینے، آئی چی امپروو بیتے۔ اگر ما چارے بہتر نہ بیگے تو آئی اگر میں کرا آپشن ہستا کیمیکل پیلنگ ہستا، جو فروٹ پیل آ۔ آئی تو گلائکولک پیل باز شریں رزلٹ ہے۔ مطلب آئی نہیں سر لیزر ضرورت نہیں نہ، پہلا ما انچو کنے رندا آپشن۔ مشترا باز کار کتا۔ پہلا کیو سوئچ لیزر ما لانچ کتا ادا کراچی توکا۔ کراچی تو کسی نہ بیتا، ما پی سی آئی اے لانچنگ بیتا سر منی، مرچی کا چین 2005 ما مٹے ما کتا پورے کراچی تو کسی کر نہ بیتا، اچھا، تو ریفرل گڑا کیس میں گولی چارو کنا، یہ بھی بگونا کہ تو پریکٹس کجا کنے، ما مردم کجا دی ما کوٹ ما انی منی وتی یک سیٹ اپ بیتا، یکی ما ملیرا بیتا، یکی ادا بیتا، ملیرا انچو سماجی والا بیتا، ادا کجا ہاسپٹل، ادا منی وتی یک سیٹ اپ کلفٹن نا بیتا آٹے پیسرا۔ بلے ما عمان شتا ما وائنڈ اپ کتا، ما دو، میں کلفٹن نا عبداللہ شاہ غازی مزار کشا ہم یک سوئس کاٹیج استے، ما یک بنگلور زرتا بیتا، مودا بیتا۔ بلے ما شتگاں واپس عمان ءَ، عمان ءَ چہ اتکگاں۔ انی ما D H a medical centre cantonment board ءِ کش ءَ ہمدا ما دو روچ نندگ ءَ آں۔ باقی ایشی کہ آن لائن ہرچی مردم وارث ما انچو کنے۔ دومی ایشی کہ منی وتی یک سیٹ اپ انی اڈ بیگ ءَ دو تلوار ءِ کش ءَ ہمدا۔ چلو، میں نزدیک ہے۔ منارا فائدہ بیت، مطلب منارا ایک ڈاکٹری ملے وتی واسطہ پرماننٹ۔ انشاءاللہ، ضرور ما و شما، مئے ٹیم میں ممبر ہیں ما۔ تو انشاءاللہ شمئے ٹریٹمنٹ وہ فری ہیں، وش ہرچی ہستاں۔ ہاں، بس۔ ٹیم میں سجن۔ دومی ایشی کہ گپ ہے لیزر نا۔ لیزر اگر ما چارے کیمیکل ایشن دیکھے مائیکرو نیڈلنگ ہستے، ما انجیکٹ کنے، انجیکشن بھی ہما ایریا ہے توکا یرا وٹامن سی وغیرہ۔ آئی چی باز بہتر بیتی، دیکھے لیزر آخری آپشن ہستے لیزر۔ بلے ما چار ہیں پگمنٹیشن چے پہ لیزر ضرورت ہی ضرورت ہی نہیں۔ گڑا ما آ سائیڈ رہیں۔ تو یہ مطلب اس میڈیکل سائنس ءَ باز ریولوشن اتکا۔ پہلا برتھ مارک بیتگاں، ما انچو دیما نشان نے، ما اردی ءَ در کاینت، پورا ما یک سائیڈ ءَ ہچ علاج نہ بیت، ڈرماٹولوجسٹ ءَ دست، اسکن اسپیشلسٹ ءَ دست برز کتا۔ بلے نی سائنس ءَ ترقی کتا۔ آئی تو انچیں انچیں لیزر اتکگاں، آئی ءَ پنچ شش ٹریٹمنٹ آئی بالکل خلاص بیتے۔ لیزر انچی کوئی سائیڈ افیکٹ نہ بیت؟ نہ، بالکل ایف ڈی اے چی اپروول آں۔ لیزر ءِ بازیں قسم ءَ لاتے ما گوشاں، لیزر انچیں دستاں آنا ٹرینڈ آں، انچیں خبر ہی نہ انت کجام فریکوئنسی ءَ چہ شروع آں۔ بیوٹی پارلرانی کرا ہیر آں۔ آودا دنیا ءِ توکا دگہ جاگہ ہستاں، آیانا سپرویژن ڈرماٹولوجسٹ کنتے، کرا ایرا ٹیکنیشن بھی ٹرینڈ کتگ انتے، مطلب بلے آ موجود تو گوشے کہ جو بیوٹیشن آنی کرینا جو ٹرینڈ نیا، ہاں۔ جو یا کمو ماہ دو ماہ ٹریننگ زیرا کاینتی، آیانی ما غلطی بھی بیت کن۔ بالکل، آیان اے خبر نہیں کہ کجام پیشنٹ ءَ چی سلیکٹ کنگی۔ ما وا پہلے چارے کوشش کنیں میکسیمم کہ چکر گہرائی، کجام چی ما ہما اسٹائل ءَ پورا چاریں، بلکہ انچو ٹاپیکل کریم سے بہتر بیتے۔ یا ایشیا جو ہستے کیمیکل پیلنگ ءَ، پیلنگ ءَ چی بہتر بیتے۔ یا مائیکرو نیڈلنگ، دگہ بازیں ٹریٹمنٹ آپشن ہستیں۔ چیا انچو ما ڈائریکٹ اگر لیزر ذریعہ برویں اور چی بہتر۔ بالکل۔ اور دومی ایشی کہ ما پہلا بھی گوشتگا کہ رام ءِ ریکرنس چانسز باز ہستیں واپس۔ اگر ما کیئر نہ کنیں، ما ٹریٹمنٹ کو ریزالو بیتاں، ختم بیتاں، آئی چہ رند باید ما کم کہ ایرا طریقہ رستہ ما ایرا گوشت سرپد کنیں کہ باید ہر چوتے روچ نیم ساعت پیسر سن بلاک ریگولر بجنا، سن اسکرین وتی کسی ہستیں گاڑی ءَ مان بکنتی، ہر جگہ وتی بیگ ءَ، مطلب روگیں۔ اچھا، لہتے کسان اگر میک اپ کنگ بھی، ظاہر ہے بریانی ما جو جیسے ظاہر ہے بری ما یک فیلڈ تو کہیں، تو میک اپ میں واسطہ ضروری ہے۔ تو ما کائیں تو ایشی واسطہ سن بلاک پدا انچوشی کہ بس، نہ، سن بلاک کے بازیں ٹائپ ہستاں۔ تو اسکن اگر ڈرائی واسطہ آئلی ٹائپ سن بلاک ہستاں۔ لہتے اسکن ہستاں کہ آئلی اسکن ہے، تو آئی ءَ واٹر بیس سن بلاک ہستاں۔ لہتے انچیں سن بلاک ہستاں تو بالکل ترا میک اپ ءِ ضرورت بھی نیست ہے، تو جو بجنے ترا فاؤنڈیشن فارم تو ہستاں۔ تو ڈفرنٹ ٹائپ سن بلاک ہستاں۔ SPF 100 بھی سن بلاک ہستاں۔ کم کہ ڈنے کمپنی کم کہ ایکسپینسو ہستاں۔ من ہمیں گوش گیا تھا کہ SPF تو گپ کو کہ پاکستان تو کا، یعنی ظاہر ہے بری میں علاقہ جب بدل بھی، اور لہتے جگہ باز گرمی تو SPF change بیان کنا نا۔ تو بیسکلی کراچی تو کا یا جیسے میں واجہ فون کو سبی تو کا گرم علاقہ ہے تو کا چکا SPF لوٹی اور ہما جو نارمل علاقے ہیں اودا کجام نمبر لوٹی؟ بچہ 30 اچ 60 تو تقریباً کراچی وغیرہ ہے۔ یہ سبی ہے نا، 60 اچ بغیر 100، SPF 100 کہتے ہیں، اویلیبل ہے۔ 60 انچ اسٹارٹ بھی۔ 60 انچ سک زیادہ گرمی تو اودا، من یہ دتی گپا دار گیا، بعضی کسانا پتہ نہیں SPF چی، فل فارم منارا بھی معلوم نہیں۔ بعضی یا خبری، لیکن جب بھی شما سن بلاک کے گرگا روے تا، شما آئیے، اگر آئیے چیا وانے تا پشتا جو لکھتا، یہ پورے یک چیزی لکھتا، یہ پورے انفارمیشن لکھتا، اودا SPF ضرور لکھتا، اودا بیچارے کہ کجام کجام SPF آئیے، مطلب SPF کمو بارے کمو چیزی بگو۔ سن پروٹیکشن پروڈکٹس ہاں، ایشی مطلب چین ہمنا ایشی انگریڈینٹ مان کننتے، آئی را ہما ای لیول ہے تو کا یہ مطلب ای سن بلاک ہے، ایشی ای پریکون تو ای موسم لیول تو کا آئی را ایشی کننتے۔ اچھا، کراچی تو کم شی 30 انچے؟ 60 سے درمیان بھی۔ 60 سے درمیان بھی، بلے سبی ڈوری علاقہ ہے جو گرمی جیسے نوشکی ہے، باز گرمی، مچی باز گرمی، سبی باز گرمی۔ تو ادا من کہ نا اے نوشکی اور مچ وہ تو کراچی پیما گرما۔ نوشکی بھی گرم ہے، انی اے موسم کم کہ دیما دالبندین وغیرہ میں ریگستان وغیرہ ہستیں، زیادہ گرم بھی، گرم بیتے۔ کم کہ زمستان سرد بھی۔ 60 انچ ابو بے با۔ آؤ۔ بلے اے ایریا جو ہستیں کراچی وغیرہ 30 انچ 60 کوئی مسئلہ نہیں تھی۔ کوئی مسئلہ نہیں۔ چیدا بچا، ما سن بلاک ڈیٹیل تاکہ شمارا گوشتا۔ کوئی انچی مردمی ہستے جو پروگرام کو سن بلاک ڈیٹیل بگشی بلے ما گوشتا۔ چیا کہ اے باز ضروری، منی گوارانی واسطہ، منی گواراں۔ اے کسانی کسانی کریم میشاں شاں بیل بدیتا، بیائے من و شما وتی لوگا نشتگی، وتی اسکن ہیلدی بنائینی اور اگر کوئی پرابلم بیت، شری ڈاکٹرے کر روی، کم از کم پیسہ ضائع بکنے تا وتی اسکن واسطہ۔ اینے کہ کسانی چیزی استعمال کو اور اندا مزنی نقصانی وتی سرا وبا کو۔ ادا وہد اتکا کسانی بریکے، زیری کسانی بریکے، پدا شد ما ساڑی بے میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکا بریکن، بریکن چہ ساری انچو کہ ما گپ ءَ اتیں پگمنٹیشن، یعنی کہ جو بلوچی تو رام بھی گوشت، کسانی کسانی جو داغ عام مرچی باندا عامی، اور ما سن بلاک ءِ اصل ءَ گپ ءَ اتیں کہ کجام SPF جو استی سن بلاک، ہمیں جو نمبر ہی، کجام علاقے واسطہ شری سبی، مچ، کراچی، شنی واسطہ سے سبی، مچ اور نوشکی۔ ایشانی واسطہ 60 انچ ابو بھی سن بلاک یوز بکنے تا تاکہ شمارا فائدہ بھی بھی اور کوشش بکنے تا اگر شما زانے کہ شمے اسکن تیلی ہیں، آئلی ہیں، تو خشکیں، مطلب جو نارملی سن بلاک کایاں آیانا یوز بکنیں تا، وتی اسکن مطابق سن بلاک بگریں تا، تاکہ شمے اسکن دانگ بھی مبی، پرابلم بھی مبی اور روچاں چی بھی پروٹیکٹ بھی بی۔ اور خاص کر من تو بالکل سن بلاک استعمال نہ کناں۔ من اگر دگرانا چی سوج بھی دیاں، وت باز بلائیں سستی اسکن معاملات۔ اچھا، ما اگر میک اپ گپا بکنی، میک اپ تو مئے جنینانی یک زیوری، مطلب مارا سور ضروری نہیں، مارا میک اپ ضروری مرچی باندا۔ تو رندا ما میک اپ کلینزنگ نہ کنیں صحیح سرا لوگے توکا، یا ما صرف دیما صابونے ما شودیں۔ تو اے بھی مئے چہرہ توکا مطلب میک اپ جو افیکٹ کنتے فاؤنڈیشن وغیرہ۔ واقعی ہر اچھا، چیز یک من دگہ یک چیزے ایڈ کنگا ایشی توکا کہ ما پدا تو گوں روچ نا ما پدا کچن توکا روی کار کنی۔ تو ایشان چی چی بچا کوشش بکن ما میک اپ کنیں نا، آئی رند آئی کلینزر ہستاں، باقاعدہ ما اسٹرنجنٹ ہستاں، آئی را آرام سرا میں بجنے، کلین بکنے، اگر رہ جی تو آئی ہستاں کہ کدی کدی زیادہ تر دانگ وغیرہ بنگے چانسز ہستاں۔ ایشی کلین بکنے، بکنے ما چونی انچو گوشیں کہ ہرچ وقت آپ باز امپورٹنٹ رول ادا کرتے، دیما بشود نا، ہرچ طرح موقع ملی، دیم اگر آپ کو بشود، بلے یعنی ظاہر ہے تو میک اپ کنتے آنچو ریموو نہ بیتے، دیر نہ تے۔ تو آئی واسطہ کلینزر وغیرہ ہستا، آئی ما صاف بکننتے، آئی رند دیم میں بشودی گڑا مثلاً اگر کچن بھی روے تو سن بلاک بجا ما بھی مشورہ دیں کہ کچن بھی روے ضروری ہے۔ چیا کہ ہیٹ ہے نا، ہیٹ طرح آئی پروٹیکٹ کرتے۔ تو سن بلاک ریگولر ضروری ہے۔ باقی صفائی ظاہر ہے، مئے دین مارا گو سرپد کنت کہ نصف ایمان گوشنتی کہ مئے نبی پاک ءَ باز زیادہ صفائی سرا زور داتا۔ تو کوشش ہمیں بکن کہ گیشتر ما آپ ذکر کناں، آپ اللہ نعمتے، بلے آپ باز آپ بوا بھی اور آپ مثلاً یہ پنچ وقت وضو ہے مئے واسطہ۔ تو اللہ پاک کی رحمت ہی۔ رحمت ہے تو خیر مردم وضو آ بیتے ہیں تو چونیا انسان سرا وت ماشاء کہ آ نور وت کہتے ہیں، تیسرا ریچیتے ہیں اور بخاصی حسین یک الگ مذہبی یعنی ما نہ رواں۔ مذہبی نہیں، میڈیکل سائنس ءَ باقاعدہ پروف کتا نہیں۔ آ تو سائنس ءَ پروف کتا، ما و مننے چیزا، بلے لاتے مردم جنگا کہ چیمتا، بلے ما خیر کوشش کنے کہ وضو تو مردم بی بی۔ بہتر ما یک انچی نیٹ ورک کے تعلق دار ہیں کہ اودا ما، مطلب یک جاگہے ما شتگیں، بزرگے بیت، مارا یک سرپد کت کہ وضو ءِ توکا بہ بیتاں۔ کوشش کنت کہ انسان بازیں چیزاں چہ بچی۔ تو ما ادا میڈیکل سائنس ءِ گپ کنیں، چیا لہتے مئے سنگت چیزاں دگہ ڈولا زیراں۔ اچھا، اے من تئی ہبرا کمو داراں، اے چیزا ما اکثر جو ڈاکٹر گوشگی، اے چیز من بھی نوٹس کتا کہ بعضی کس ما اگر ما حوالہ بدے اسلام ءِ تو بعضی کس گوشی مذہبی ہبر کنگی، مذہبی ہبر نہ، جو تئی مطلب ہمائی ترا تخلیق کتا، آئی ءَ را معلوم نہیں کہ تئی باڈی واسطہ چی ضروری، چی ضروری نہیں۔ من شمارا نی یک ہبرے گوشاں، نماز۔ نماز اگر ما بگوشی، ما برویں یوگا ماسٹرے کرا، اگر ما مزنیں یوگا ماسٹرے کرا چی جست بکنی اور آ نماز آئی دیما بکنی، آ گوشی کہ اے یوگا یک مزنیں پریکٹسے۔ اور اے جسم ءِ اے حصہ نی واسطہ، اے حصہ واسطہ، یعنی کہ اپرووڈ ہے کہ نماز یوگا یک مزنیں پریکٹسے۔ تو اے و انچیں مردماں بھی اپروو کتا کہ آیان آ پیسرا نہ بیتا، یوگا پیسرا کجا بیتا؟ یوگا یا بعضی مردماں نہ کتا یا نماز جب اتکا دنیا توکا تو کانسیپٹ ہی نہ بیتا کہ چوشی بھی یک عملے استی نا۔ اما جو کفارا نماز اتکا یک پریکٹس پورا چیئے، ما سجدہ روی، ما رکوع روی، اشی علاوہ وضو، وضو یک پاک کنگے یک مزنیں چیئے کہ وضو جراثیماں چی پاک کا شمارا۔ اے نہیں کہ وضو شمارا ہمے ہبرا پاک کا کہ برو نماز وانے، جرمساں چی، ہائیجین، مطلب شمارا جراثیماں چی پاک کا۔ اور آیات وانگ، میڈیٹیشن یک انچی چیزے، و نماز دگہ ہبرے گوشگے میڈیٹیشن۔ بعضی کس باز بلائیں زرے دیاں میڈیٹیشن پریکٹس کنگے واسطہ، بلے اللہ پاک مارا اے پریکٹس دنیا توکا داتا، رندا انسانا ایجاد کتا۔ اور اے ایجاد کنوک بلکن ابھی مسلمان بھی نہ بیتگاں، رندا ایجاد کتگے کہ تو جب چما بند کنے اور دماغا ریلیکس کنے اور وتارا محسوس کنے، تئی روح سکون بی، تئی دماغی سجی ٹینشن رونتی اور انسان پرسکون زندگی گوازینت کا اور ایتکا صبر زیادہ کہتی۔ اے چیز پہلا مئے خدا مارا پریکٹس کنائینتا کہ بھائی اے چیز ترا پریکٹس کنگی۔ روزہ، روزہ میڈیکلی یک مزنی چیزے کہ روزہ روچگ جو استی انسان امیون سسٹم گیش کا، انسان صبر سسٹم گیش کا، انسان را زیادہ ریلیکس مطلب چے کا کہ، مطلب ہما بریس کہ صبر زیادہ دنتی۔ درگزر انسان زیادہ کا، روزہ توکا بازی یک ٹریننگ اللہ پاک مئے کن۔ تو اے چیز اسلامی نہ آں، اے چیز دنیاوی آں۔ اے چیز دنیاوی اللہ مارا داتگا مئے پریکٹس واسطہ، چیا کہ اللہ زان کہ مئے صحت توکا چی چیز شرے، چی چیز غلط تے۔ بالکل، تو گپ ہمیں کتگا، مطلب میڈیکل سائنس بھی روچے گپ کتگا جی۔ کہ اے تی ہما جی I T ہے نا، ہاضمہ ہے۔ جی۔ آئی ریلیکس کرنے کی ضرورت ہے، ریلیکس کرنے کی ضرورت ہے۔ جست ہے کہ آئی روچک بئے تو آئی یک ٹائم ملی تھی۔ جی۔ آ باز سائنٹیفکلی پروو ہے کہ فاسٹنگ بھی کم بہ وار۔ اے سچیں جو ایکٹ آں، اے سائنٹیفکلی امپروو۔ من ترا گپے یعنی کہ من کمپیئر کنانی گپ اتکا چن تو ما ہما سنگتاں گوشگ لوٹاں کہ میڈیکل سائنس سرا زیادہ بلیف کنتے۔ تو ما خیر روحانی مردم ترا گوشم کہ ما اسلام آباد ء گپے مثال تر دیاں کہ ما اسلام آباد ء اتاں تو منا باز ہمیں اسٹڈی کتاب وانگے باز کم کہ جراثیم ہستیں۔ تو ما ہمیں ڈسکس کتا، یک رندے ما ہمودا کارڈیولوجی ڈپارٹمنٹ ء کار ء اتاں، تئی اسلام آباد ء پولی کلینک فیڈرل سروس ہاسپٹل ء۔ تو یک روچے انچو اودا اتکگاں، وہ خبریں کہ اودا ریٹائرڈی یا دروما پولیٹیکل مردم، ایمبیسڈر سی یا آ انچیں ہاسپٹل سجیں منسٹری ہمودا لگنتے۔ تو ما ہمودا اتاں تو بازیں اتکا مردم ڈسکشن کتا یاد نہ بی، گڑا یک روچے منی باس من توار کو، گوشی، "پلیز آپ آ جائیں۔" من سر، من یک ڈسچارج بنائیں گا، گوشی، "جلدی آؤ، بس چھوڑو ڈسچارج، سارا زندگی کرتے رہیں گے آپ۔" ما شتا اودا تو گوشی، "میں بڑا فخر کر رہا ہوں، آپ کے لیے گفٹ ہے۔" ما پریشان بیتاں، گفٹ من بارے کہہ داتا، ما کم کے دیما کم کے شاید فیل بہ گیا۔ تو منا گوشی ما انچو بیچارہ خوشی ہے توکا، گوشی ما انچو وقت ڈیوٹی کتا، یہ کتا، ما واسطے نیئر ٹو ریٹائرمنٹ رہو گے، مارا کسا گفٹ نہ دا، ترا گفٹ ملتا، منا وتی اسٹوڈنٹ سرا فخر ہیں کہ ما کیا کہ دا چارے ایک کتاب ہے، کتاب ہے۔ ریئلی ما ترا اسٹوری ہے گوشی کہ ما کتاب پچ کو تو The Seven Spiritual Law of Success نا، ایس دیپک چوپڑا۔ The Seven Spiritual Law of Success۔ دیپک چوپڑا۔ پہلا رندا ونت منم سمجھا نیت کم کی۔ ما اتکا میں یک وتی سرکل بیت، ما انگا بھی کنیکٹڈ ہے، ما سنگتانی ما۔ تو ما ہمیں اور ونت۔ آئی چہ رند نی ما سمجھات کن چیئے۔ آئی تو ہمیشہ ہمیں چیزاں تقریباً۔ پر آ نی کارڈیولوجسٹ، بیسکلی میں رائٹر۔ اور آئی تو ہمیں مطلب اسپرچولی تو چون وتا ریلیکس کنے، یکی ہستی سیکرٹ آف لائف۔ آؤ، بالکل۔ اشی توکا ایشی کہ the seven spiritual law توکا لا آف گیونگ۔ مثلاً منا، منی دستا چیزے بیت کت کن فیور ہے تو بدیے۔ تر نیچر I reply داتے۔ میں اسلام گوشی تو بدے، ہیلپ بکا، مدد بکا انسانانا۔ آئی چرن ہمیں تو گپ کت تو میڈیٹیشن گپ کن گئے تے۔ آ گوشی تو میڈیٹیشن بکا، ریلیکس بنا، دین مارا گوشی تو برو کنیکٹ بہ وتی مالکے گما۔ تو نی من ترا کسانی گپے گوشاں، اگر ایکسپیرینس، اگر ما ہرچ انسانی وتی وتی معائنہ گوشی، ہرچ نبی ءَ را، ہرچ پیغمبری ءَ را اللہ ءَ پہلا میڈیٹیشن ءِ تھرو ہی وتی، میڈیٹیشن ءِ تھرو ہی تو اسپرچول دنیا ءِ توکا روے، تو ہرچ نبی، دنیا ءِ ہرچ انسانی اے چیزانا الما منی۔ بالکل۔ اور من گوشاں جب دنیا ءِ توکا ہرچ انسان یک چیزے منی تو سمجھ کہ اے چیزے وجود دنیا ءِ توکا استی۔ بالکل، بالکل۔ ہمیں نا، اشتو لا آف گیونگ، اسپرچول لا آف کہ، اچھا، کرما ہے توکا دگہ یکے است۔ کرما۔ کرما، ٹھیک ہے۔ ما گوشیں مکافات عمل۔ مکافات عمل۔ اچھا، دومی اش کہ نو ججمنٹ نا۔ نو ججمنٹ۔ تو روے ہر چیزا جج مکاں بلی یلدی نا۔ یلدی، ٹالرنس، مطلب، گوشنتی نا۔ ججمنٹ۔ اے درو چیز ما چارتا، انی آ، بیسیکلی آ کارڈیولوجسٹ میں دیپک گپا کنا۔ آ مچو پاپولر ہیں، سجے مائنڈ سائنس، ای مائنڈ باڈی، باز پاپولر، باز پاپولر ہیں، حد زیادہ۔ آئی مچے کلاسز وغیرہ، آئی کارڈیولوجی تی یل داتا، ہمیں سسٹم الگ دا۔ مقصد ہمشیں کہ اے درو چیز نیچر نزدیکاں اور نیچر مطلب پہلا گوشتا کہ نیچر ہستیں پازیٹیو چیزاں لائک کن۔ لائک کن۔ لائک کنتے۔ تو بکاں، ہیلپ بکاں، ترا دستا چیزے بی تو بکاں، ترا نیچر آئی ءَ مطلب تو وام ریٹرن ضرور آئی ءَ ترا دنتے، تی وام ہے۔ ترا مطلب ای مئے دنیا باز خوبصورت ہیں۔ ایشی ءَ را کوشش ما ہمیں بکنیں کہ زیادہ مطلب انچو نا پلانٹنگ کپ کنا کہ پلانٹ تو کشی کہ آ ترا بھی فائدہ ہے نا۔ مطلب ایشی کہ ہمشی تو تو بھی زندگ ہے۔ تو ہمیں چو تو بہتری کنے آئی ریپلائی ترا نیچر۔ اچھا، من ادا کسانی گپے گوشاں، ویسے تو مئے سرحال بالکل چینج ہی، بلے چیا کہ یک دگہ سرحال یاد کا من گوشاں نا، ڈسکشن توکا بازی چیز کائیں تے اے بھی چیز ڈسکنے واسطہ ضروری ہیں۔ میڈیٹیشن، نماز تو انچی چیزیں کہ آئی توکا جب تو ریلیکس پتی مائنڈ ریلیکس کنے، مائنڈ جب ریلیکس بی تی دیم فیس اے ریلیکس بی، گوشی دیم جو استی انسان توکے شبیہ، توکے ایک ریفلیکشن ہے جو ڈنا کہتی۔ تو اے سجینا چیز ضروری ہے۔ اور دومی اول من شمارا گوشاں، بازی مئے بلوچ ہاں، بازی مئے پاکستانی برات گوار ہاں، اے نوکی نوکی جو چیزاں واناں، اے استی، ایشانا لگی کہ جو مذہبی، مذاہبی ہبراں، اے یک باز اولڈ دماغی، پرانے خیالاتی ہبراں۔ اے پرانے خیالاتی ہبر نیاں، اے ہما ہبراں جو سدا بہاری ہبراں، اے سجیں رہتی دنیا تک کے ہبراں۔ اور مذاہبی ہمکر مذہبی بھی، ہمکر اہل کتاب جو اتکگاں، آئین توکا یکی چیز لکھتا، اللہ پاک گوشی چاری کتاباں منی، سجیں کتاب جو من نازل کتگاں، ایشانی سرا ایمان کرگ ضروری ہے۔ اور ایشانی توکا یکی چیز قدرت، انچو کہ واجہ قدرت گپ کو اور روحانی چیز، اے ایکسپیرینس مردم جب وت کن، تو آئی را معلوم چلی کہ اے چیز، اے دنیا سجنا چہ مزنیں رحمتی جو انسان را ملی اور انسان ایشی را شواز کت کن با آسانی۔ خیر، پدا کئیں وتی سرحال سرا، ما اسکین مسکین گپا کنی، ما، ویسے اے چیز ضروری ہے۔ چہ کہ من بھی باز کس نا، تو اسلام نام گرے، باز گوشی پدا تو مذہبی، ملا ترا، مطلب، ترا ٹھپا جنا کہ تو مذاہبی چے کن گئے، لیکن شری گپی۔ اچھا، پدا ما کئیں وتی گپانی سرا کہ اے جو ما میک اپ گپ کو کہ میک اپ توکا کہ کلینزنگ کنگ ضرورت ہے۔ میک اپ کلینزنگ کنگ واسطہ بعض اوقات ما ویسلین استعمال کنی، تیل استعمال کنی، اگر مئے کرا کلینزر موجود نہیں، گڑا صحیح ہے۔ مطلب کلینزر؟ آئلنگ کنگ چہرہ توکا بازی کس نا۔ مطلب ڈرائی اسکن ہے تو کسے کریم جنتے لہتے چے، زیتون تیل جنتے لہتے چے، مطلب وتی باڈی ءَ چکر، ماتے وتی چکر جنتے۔ ہاں۔ باقی اسکن اللہ تعالیٰ پہ من مختلف مردم مختلف اسکن داتا۔ لہتے آئلی اسکن ہے، لہتے ڈرائی اسکن ہے، بائی برتھ ڈرائی اسکن ہے، لہتے مکس اسکن ہے۔ تو اگر ڈرائی اسکن ہے تو باید ہے اگر کسے آئلنگ کنتے تو شریں چیزے۔ اگر آئلی اسکن ہے تو ہمیں تیل وغیرہ جنت تو آئی سے دانک بن کے چانسز بننتے، دیگہ چیز بلے ہمشی ایشی صحیح سرا صاف بکن، ڈرائی بکن، ڈرائی بکن۔ اچھا، اگر میں اسکن وہ گپ کو کہ بعض اوقات میں ناخون اور میدانی تو باز افیکٹ بیتی، مطلب میں ناخون یا منی ناخون، اگر میں وتی نام وغیرہ ناخون یکدم نرم آ۔ تو بعض اوقات جو میں زالبولانی نرمی ناخون در کئیں، اے ہڈانی کمزوری وجہ انچی بھی، یا جو میں مید رچنتی سرانچی، مطلب ہمکر ما شری پروڈکٹ یوز بکنی، ہرچی بکنی، مید رچک و تو میں بندی نہ با۔ اچھا، مید رچک یک نیچرل پروسیس ہے۔ انچو سیل یک ٹرن اوور ہے، ما انچو زندگی، مارا خبر نہ میں توکا سیل، بعض چیزیں الگ ہیں۔ اگر بوشتی تو مطلب انسان ختم ہے۔ ختم ہے۔ ختم بھی۔ انچو سیل یک 28 آورز، 28 ڈیز یک سیل یک ٹرن اوور کمپلیٹ بھی دیکھیں۔ انچو میدانی بھی یک فیز ہے، ایناجن، ریسٹنگ فیز ہے وغیرہ۔ انچو کایاں تے، رودن تے، اور پر رچاں بھی۔ رچاں بھی۔ واپس دگہ در کایاں نے۔ اما ان جگہ دگہ در کایاں۔ دگہ در کایاں۔ ای اگر 100 دانگ روچے رچی، از اے نارمل پروسیس۔ ای یک قدرت یک پروسیس ہے، رچاں دگہ در کایاں تے۔ اگر زیادہ ایکسس بہ گئے، آئی گڑا انویسٹیگیٹ کرنا لوٹی۔ مطلب ہمشی کہ رچگیں پدا در نیاگی۔ در نیاگی۔ انویسٹیگیٹ کنگ لوٹی کہ چی آئی بازیں کاز ہستاں۔ مثلاً نمبر 1 فرسٹ پرائرٹی ما ہمیں گوشیں کہ فیملی ہسٹری۔ خاندان توکا اگر وراثت را ملتا کہ مید رچک، مثلاً مردین نیمو، بچکن نیمو گوشیں کہ جلدی ما بالڈنس بیتے نا، سجے مید رچنتے۔ تو آ یک فیملی ہسٹری یہ ہستے۔ فیملی ہسٹری توکا ایشے کہ یعنی لہتے یک ہارمون ریلیز بیتے ہمیں فرنٹل ایریا آ چی۔ تو دگری نا جو مید رچا جو مید چی با تو آئینی جنینانی باز رچا مید۔ جنینانی بچار جنینانی توکا بازیں چیز ہستاں۔ یکی تو ایشیں کہ بیٹا مات، جنین چکا چلاوا اگر سیر کتگیں جنینے تو آئی تو گیشتر ایشیں کہ مات یک فیلنگز وتی چکے گوما باز زبردست ہے نا، آئی را کسے سیپریٹ کت نہ کن۔ آئی انچیں فیلنگ آ کوشش، میکسیمم کوشش کن ما وتی مات دیتا کہ ہر چیزے بیتے شریں چیزا ترا وتی چکارا دپا دنتے۔ یہ یک قدرت طرفا چاہیے، یک ایفیلیشن ماتے اور چکے۔ تو آئی ہمیں واسطہ آ وتی خیال نہ کنتے۔ نہ کنتے۔ گیشتر مات مئے کرا کاینتے تو آئرن ڈیفیشنسی تو کاینتے۔ آ وتی گوشتر وتی چکا را فوکس کنتے۔ تو ما چار بھی تو بھی بیور، تو اگر صحت مند بے تو چکے خیال کنے نا۔ اچھا، گیشتر چکے واسطہ اسٹریس بھی زیرا، پریشان باز، مطلب آئی بیچارہ۔ تو ما چاریں گیشتر مئے کرا مات کاینتے، ما این ہیموگلوبن لیول کنے تو آ باز کم ہے، جو ایوریج بیگ کم سے کم بیگ لوٹی 14، اگر 14 ہے، کم سے کم 12 تو بہ بی، کاینتے 9 ہیں، 8 ہیں، 10 ہیں، ایشی گیش مئے بلوچ اسپیشلی آ بیچارہ باز کیئر کم کا، چونی جنرلی دگہ ماتا بھی گوشم کہ آ جو ہستے گیشتر وتی صحت خیال نہ کا، آئرن ڈیفیشنسی، آئرن مین مزنیں کاز ہے جو ہستے مید رچگئی۔ دگہ وٹامن ڈیفیشنسی ہستم، تھائرائڈ پرابلم ہستے، آئی چی بیت کت کنتے۔ دگہ وٹامن، بازیں وٹامنس ہستاں، آئی ءَ وتی ڈائٹ ءَ را صحیح پراپر نہ کنگ ءَ، فیملی ہسٹری یا کوئی نادراہی ہستیں، میڈیسن لاتے ورگ ءَ۔ بلے تو گوشے کہ روچے اگر 100 دانگ مید رچگی، اے نارمل۔ نارمل ہے، نارمل ہے۔ آئی ءَ چہ زیادہ کہ مید نہ رودگی، آئی ءِ بارے تو زیادہ گوشے کہ اے کازز ہستاں۔ اے مطلب وتی انویسٹیگیشن ضروری ہے کہ بچار اگر زیادہ بیگ ءَ تے آئی کاز وغیرہ درگیج کیے، دگہ آئی تو بازیں ہستاں، ایلوپیشیا ایریٹا ہیں، فنگل انفیکشن وغیرہ ہستاں، اے انویسٹیگیٹڈ۔ انچو تو ناکنانی گپ کت، لاتیں قدرت طرفا چہ نرمیں ناکن درکیانی ما ایر چینج کت نہ کنے، جلدی پرشنتے۔ ایشی واسطہ بھی کم کے سپلیمنٹ ضرورت ہے۔ اگر نارمل وتی ڈائٹ توکا نہ زیرگ ءَ، تو آئی ءَ سپلیمنٹ دیں، اسپیشلی زنک ڈیفیشنسی وجہ چہ بیت کت کنتے۔ دگہ وٹامن ہستاں، وٹامن ڈی ہرچی بکن، وٹامن ڈی آئی کم ہے۔ گیشتر مردماں تو ادا من گوشاں، ما عمان ءِ گپا کناں، عمان تو ما 90% مردمانی جو ہستیں وٹامن ڈی لیول لو بیتا، وٹامن ڈی 3۔ تو آ ایشی کہ بچار روچ والا ملک ءَ روچا چہ ملیتے، بلے مردم اودے اے سی وغیرہ ہستاں۔ نہ، عمان ءَ بل پاکستان توکا روچ کجا گندے ما؟ ما بالکل بھی روچ نہ گندی، یکی تو مئے لوگ بالکل ڈربا بنتگاں، دومی لوگ ڈربا توکا اے سی ہونی، اے سی انچی ڈنا ما درت نہ کنی چہ کہ ما روم بلے مطلب ڈائٹ ءَ مردم کور کنتے نا، اے چیزاں، دگہ چیزاں توکا بیت کت کنتے۔ اگر ہرچی ڈیفیشنسی باز کم ہے تو باید سپلیمنٹ توکا کور بیتے۔ اچھا، یک دگہ سپلیمنٹ کہتے یہ بیوٹی جو ٹیبلٹس کاینتی اسکن کیئر واسطہ، آئی توکا باقاعدہ پرسکرپشن توکا لکھتا ہے اسکن، نیلز، نیل، مطلب ہیئر، نیل اور اسکن واسطے انتی۔ بیوٹی سپلیمنٹ۔ اے توکا ہستاں، مطلب انگریڈینٹ باز شریں پروڈکٹ موجود۔ شراں، اے ورگ شریں پروڈکٹ موجود ہیں۔ اے توکا تمام وٹامنس بہ باں۔ اے مطلب نارملی ورگاں؟ ورگیں بہ وارتیں۔ بلے کوشش بکن، مثلاً ماہیگ ہیں، فیٹی ماہیگ، مطلب ماہیگ تو، نیچرل چیزانی۔ ماہیگ ہیں، ماہیگ تو سویا دریائے یا وش۔ اور ہرچی ماہی نوا، سی فوڈ نوا منی پہ۔ سی فوڈ نوا تو چے بکشاں من؟ چے بکشاں مطلب، یہ تو باز بلے مسئلہ ہی من۔ فیٹ، فش دستے زندگی ہیں۔ اچھا۔ میڈیکل سائنس گوشی یا چونیا بلوچ چہ گوشی اودا ہر جگہ پشی ترگیں، اودا ماہیگ ہستے نا۔ انچو اودا مئے کرا مشہور بیتا کہ بنگلہ دیش ءَ بنگالی مردم ترگیں، اودا ماہیگ والا مطلب موجود ہے۔ انچو بلوچ بھی ماہیگ ءَ چہ باز افیلیٹڈ۔ بازیں مردم خیر آئی ءَ را الرجی بھی، یہ دل نہ کشی، بلے فیٹی فش نے، مطلب سالمن نے، مئے کرا ہما گور ہیں، سارم ہیں، اے ماہیگ ہستاں کم کہ فیٹی فش ہیں۔ شن توکا اے اسکن واسطہ باز زبردست ہے۔ اشتکو اومیگا 3 وغیرہ ماننتے، چونی باڈی واسطہ بیسٹ ہیں۔ انچو بلے من تی دا ابرا دارا، مئے بلوچ جو ماہی گرادا یا ناروشتے توکا، او ہو ہو ہو۔ آ تو انچو مرچ مسالہ، تو تیل، تو پدا یہ سرا پدا جو یکدم آئی ءَ را تلگ تو ایشی انگت پروٹین مروٹین ایشی سلامت ما۔ پدا بھی ہستا۔ اے نہ کہ کچے ہو وارتی نہ کن۔ کچے نہ، بلے ماہیگ ما گوشاں نا، ماہیگ توکا ماہیگ ما چیم بیتے گڑا وشتریں۔ ذائقہ۔ مسالہ چے بغیر ماہیگ جو تام بے نا، آئی کر ہرچی وتی ٹیسٹ ڈیولپ بیتا۔ بلے مارا وش بھی کہ ماہیگ جو ہستے کم کہ وتی ہما جو سمیل کہتے نا، آ گور وغیرہ جو ہستے نا، آئی اگلی اگر زیادہ مسالہ مجنے تو ورے اچھی۔ باز وشیں، ٹیسٹی۔ ای ہما کایاں ہما ماہیگ گوشے فیٹ، اشتکو اومیگا 3 مانے۔ جی۔ ای تو باز زبردست ہیں۔ کلاسیکل جو سے فرسٹ پرائرٹی توکا مئے اگر شین توکا گوشنتی نا، اسکن توکا۔ ڈائٹ توکا۔ اس توکا ای اسکن واسطہ بھی شر ہیں، کولیسٹرول وغیرہ یہ بھی ہیں، گڈ کولیسٹرول توکا۔ باڈی واسطہ باز شر ہیں۔ اچھا، باز کس گرمی یا ماہی نہ وشی، ماہی تاثیر بھی گرمی فلانی ای درو گپا نا۔ ای درو گپا۔ اے مردمانی ہم کانسپٹ ہے، مطلب ایشی ماہیگ توکا پروٹین ہے، دگہ چیزیں چونی ما ورگیں، دال توکا انچو ورگیں، آئی توکا اے انچو گوشاں کہ امب، مور امب تاثیر گرم ہے، چو نہیں۔ امب قصور ہمشی کہ امب گرماگا کہتے ہیں، جون جولائی کہتے ہیں، دگہ ٹائم نہ کہتے ہیں۔ اور منی خیال ہمشی، منی سوچ ہمیں گوشی کہ سیزنل جو فروٹ ہاں، آ سیزن مطابق ہی ہستاں کہ آ مئے جو آواں سیزن توکا مئے جسم ءَ را چی چی ضرورت ایں، آ مئے ضرورت ءَ پورا کنگ ءِ واسطہ ہی کشگ بہ یا امب توکا پروٹین، وٹامن سی وغیرہ درو چیز ہستا نا۔ امب بیسیکلی چی ہے کہ گرما کا کہتے ہیں، ہمیں ٹائم گرم ہے، گرما چونی مطلب گوشاں گرما، گرم دانک در کہتے ہیں، گرما، گرمپاگ، گرمپاگ کا چرندا چونی انفیکٹ بھی چکو وغیرہ سی آئی امب وارتا۔ امب بس کم کے سرد کا آپ توکا مان کنے، ورے کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ اچھا، بعض اوقات ما اگر جم ءَ رویں تو، چیا کہ ما کوئی شری جم ءَ نہ رویں، مارا پتہ، آ جم والا بھی پتہ نہیں کہ مئے جسم ءِ واسطہ چی کہ ما یک رندے نیٹ ءَ ونتگا کہ نیچرل کولیسٹرول جو ہستی، آ جسم ءِ واسطہ باز ضروری ہے، آ جسم ءِ واسطہ نقصان دہ نیستی اور آ فیٹ نہ داں۔ نیچرل کولیسٹرول جیسے اے کہ زردگی توکا بھی مانی، مچھی توکا بھی مانی، امبے فروٹسانی توکا بھی مانی، لیکن جب ما رویں جم ءَ تو آ مارا بالکل منع کا۔ اے مہ ور، آ مہ ور، اے فروٹ مہ ور، تو اے چیز مطلب پدا ما چاری ما جم کنگے، مئے اسکن توکا فرق آئیگی، مئے دانگ بیگا یاں، چیا کہ مئے جسم، مئے مید رچگا یاں باقاعدہ، چیا کہ ما ڈائٹ تو کنگی، لیکن ما پروٹین پدا وتی جسم ءَ را نہ دیگئیں۔ تو اے جو نیچرل چیزاں توکا جو کولیسٹرول آں، اے واقعی مردم ءَ را فیٹ دیاں یا نہ دیاں؟ بچا مطلب زنڈ کناں یا نہ کناں؟ بچا ما جنک فوڈ گپ کت کہ آئی ءَ چہ مردم اوائڈ بکن۔ گڈ، مطلب اے فیٹی فش ہے، اے باز شریں، اس تے گڈ کولیسٹرول وغیرہ ہستیں، پروٹینز وغیرہ ہستیں۔ دومی ایش کہ ڈرائی فروٹ ہاں، ڈرائی فروٹ تو والنٹ، مطلب اینٹی آکسیڈنٹ ہیں، آئی تو وٹامن سی ہیں، وٹامن کے ترا ملی، اے درو باڈی ریکوائرمنٹ ہاں، اے ضرورت ہیں، بالکل بے ورے اشتو ڈرائی، مطلب ڈائٹیشن تی گڑا کوالیفائیڈ نہ بی، اے گپاں کنتے۔ ڈائٹیشن کوالیفائیڈ نہ، بالکل۔ آئی ظاہر ہے نیوٹریشن مطلب باقاعدہ شنی کوالیفیکیشن بیتے نا، وانانتے کاینتے اگر آ بننداں جما، بلے شریں جمان تو ہستا موجود ہیں۔ بلے کوشش بکن، اے تو باز شریں چیزاں تو برو وان والنٹ، وان مطلب ڈرائی فروٹ انت تو کا اخروٹ ہیں، دگہ بازیں پستہ ہیں یا دگہ چیزاں ہستاں، اے تو اسکانے صحت واسطہ ایکسیس ما بی، یک لمٹ بی، آئی زیادہ مردم بی، مثلاً چنکی، شرب وار، دگہ چیزاں را، اے تو چنیا اینٹی آکسیڈنٹ، اے ترا کینسر چہ بچائنا، دگہ بازیں نادراہی بیماریاں چہ ترا بچائنا، اے وہ شریں چیزے، پازیٹیو چیزاں۔ اچھا، ما اگر اسکن ءِ گپا کنگے، جو مزنیں بیماری جو کہتے باد گوشنتی شاید بلوچی توکا۔ ہاں، بادی ہو۔ بادی۔ تو باد گوشنتی، تو اے بیماری وجہ پہلا گوشت کہ مچھی دورو اورا ورے، مچھی شیر اورا ورے، باد گیری، انگا تک مارا خوف کہتی نا۔ ہاں۔ اور شیر ایک اورا ورے باد گیری۔ اور اشی علاج تو بالکل نبی کے برابری ہے، باز اشی واقعی علاج است، اتکا یا کسی اگر باد بیماری استی، آ چے بکن؟ آئی بس چی صلاحی؟ من کلا باد ایرم مردم نہ سرپد نہ بات، تو من خبر چیا گوشگے، وٹلیگو گپا کنگے، اسپیت بی نا، اسکن۔ اسپیت بی اور باقی جو براؤن اسکن ہے، ہاں۔ ایک دم براؤن بی۔ ہاں۔ تو یہ وٹلیگو گپا کنگے، وٹلیگو از آٹو امیون ڈیزیز نا۔ ای اگر فیملی تو کسی ہستے ہیں، آئی چی بیتے۔ مچھی، ماہیگ، شیر ور کوئی مسئلہ نہیں۔ ماہیگ، تو چی گوشت کہ ایک ور، ایک شیر۔ ہاں، ای کوئی مسئلہ نہیں۔ لاتی الرجی ہیں۔ لاتی الرجی بیتے ماہیگا چے۔ لاتی ایکا چے الرجی بی، لاتی شیرا چے الرجی بیتا۔ آ الگ چیز ہے، باقی مسئلہ نہیں بیور۔ کیا کجام میڈیکل سائنس ما تو سجی زندگی بنتا ہے، او تو ما تو کسانی چہ ہمیں برا ترستی اشکو نا۔ ما وت گوش داشت تا، ما شروع ما شتا میڈیکل میں کرندے انچو ڈاکٹر میں سینئر ہے، پروفیسر ہے، لوگاں میں دعوت ہے، ما یہ چین۔ کہ کیا ترا گوشتا؟ کجام کتابا لکھتا؟ ما گو ما وا نوکیں بیسک اسٹوڈنٹ، ما اشکتا انچو تو گپ پہ کنگا۔ رندے بلے ہچ جاگہ نہ لکھتا۔ ہاں، ہر چیزے چہ ترا الرجی آئی چہ اوائڈ کن۔ ای تو وٹلیگو گپ کتگا، ای آٹو امیون ڈیزیز ہیں۔ انسانا وراثت چہ بھی ملیتے۔ مثلاً تئی اگر فیملی تو اگر ماتا ہستیں، پتا ہستیں، ضروری نہیں کہ بی بی چکا، بلے اگر چکا بیتا، اشی ٹریٹمنٹ بھی موجود ہے۔ اگر ہاں، دو جاگہ یہ پور پروگنوسس ہے، یا کہ ٹپ آف the fingers اور لپس انوالومنٹ بیتے ہیں، ہائی پروگنوسس کمی چین ہے، باقی ایشی کہ ٹریٹمنٹ موجود ہے۔ اے تو کما لائٹ تھراپی دیں، پوا تھراپی دیں، دیکھیے مرچاں لیزر یتکا، لیزر ذریعہ اسپیشل فوکس اگر لوکلائز ایریا ہے، آئی باز شریں چین ہے۔ اچھا، من وتی گلی شارو کر گوش گئے، ما ہبر کنگی چکہ بلوچ قوم زیادہ باد سرپد بی نا۔ باد ہمشی گوشنا نا کہ بادی ایشی مواری بادی، بادی ہمیشہ نہ، نہ، اے بادی نا، اے اسکن تو کئیشی بھی باد گوشے، بیماری باقاعدہ نام ایر کتگے باد، بادی یہ شاید، باد آؤ کنا تے وٹلیگو اے گپے بیسیکلی من خبریں تو اے مطلب ایشی ٹریٹمنٹ بالکل ہستیں، چونکہ ڈاکٹر سر اگو کہ ایشی ٹریٹمنٹ ہستیں اور ایشی ٹریٹمنٹ الما شما اگر لوٹے کہ ایشی شما چی بکنے تو بالکل ڈاکٹر جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ادا گوشگ بیگی بھائی اینڈ ہے پروگرام، کتنی باتیں کرو گی، اینڈ ہے پروگرام۔ ٹھیک ہے۔ باز باز منتوار ہے کہ تو اتکے میں پروگرام، لیکن تو کسانی اگر میسج دیگ لوٹے میں گلی چارو کرم مختصر تو بالکل دات کنے۔ اچھا، ما ہمیں گوشگ لوٹاں وتی گل چاروکاں، اسپیشلی اسکن، ما پہلا بھی ڈسکس کتگ کہ سجی میں باڈی آرا کنٹرول کنت، پورا میں باڈی سجی چیزاں نا، ما ہر جگہ چا رویں کسی کو ملنے، پہلا میں اسکن ہی مردم دیما کہتے ہیں۔ تو باید ہیں اسکن بہتر کنگے واسطہ تر تازہ کرن، نیچرل انگریڈینٹ فوڈ زیادہ فوکس بکنے، آپ زیادہ بے وریں، ہر چیز روچ سرا درکائیں، ما سن بلاک بجنے، ایش علاوہ ہر سیزنل فروٹ کہتے ہیں، ما باید ہیں آئی را بے وریں، اور سبزی وغیرہ نیچر ما جو ہر چیزیں انگریڈینٹ ہیں، تو باید ہیں نیچر نیمگا ہر چیزیں ہستیں، ہمائی را ما یوز بکنے انشاءاللہ۔ مئے اسکن صحت اور تازہ بیتیں۔ انشاءاللہ، باز باز منت وار، تو مئے مراگش اتکا شریں سرپدی تا، خاص کر منی ڈولیں مردمانا جو بالکل تی خیال ہے نکنا۔ گلی چاروکاں، چونکہ نیچر گپ کو ما، من گوشاں نا کہ ما ہما ملکاں چی باز خوش نصیب ملکی مئے کہ نیچر وائز، نیچر کے سیزنل فروٹ مئے ملک توکا کایاں، تو بالکل شما زنڈ نہ بیتا۔ شما اگر ڈائٹنگ کنگے، اگر منی برات گوار ڈائٹنگ کنگے تو الما فروٹ اور انچیں نیچرل چیز الما بوراں تاکہ سجی روچ آیانی جسم جو پروٹین ہے، آئی جسم جو طاقت یا ختم بی۔ ایشی چی ابید وتی اسکن خیال الما بکنے تا، پرچا کہ ای ظاہری خوبصورتی اور ضروری۔ ہمشی ما مانا مزا مہلکہ بلوچ ءَ را بدیتا اجازت، وتی خیال ایر بکنے، وتی مات پتانی خیال الما ایر بکنے تا۔ منی نیمگان چی نی اللہ میارے۔